أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب فضل الحرم وقوله تعالى: إنما أمرت أن أعبد رب هذه البلدة الذي حرمها وله كل شيء وأمرت أن أكون من المسلمين. مانا بۇ ھەرەمنىڭكى پەزىلىتىنىڭكى بابىدۇر. يەنى مەككىدىكى ھەرەمنىڭكى پەزىلىتىنىڭكى بابىدۇر. ۋە يەنە ئاللا تائالانىڭكى: إنما أمرت أن أعبد رب هذه البلدة الذي حرمها وله كل شيء وأمرت أن أكون من المسلمين دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى بابىدۇر. ۋە يەنە تۆۋەنكى، مانا ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى مانا بابىدۇر دەيدۇ ئەمدى. بىز ئالدىنقى دەرسىمىزدە بابۇ فەزلى مەككەتە ۋە بۇنيانىھا دېگەن بىر بابنى ئوقۇدۇق. مانا ئۇ بابتا مەككىنىڭكى مانا ناھايىتى كاتتا، ھۆرمەتلىك ئىكەنلىكىنى ئۈستىدىكى شۇنى بايان قىلىدىغان باب. قۇرئان ۋە ھەدىس بىلەن نېمە دەيدۇ بۇ ئىشى، مەككىنىڭكى ھۆرمەتلىك، ناھايىتى ئۇلۇغ، كاتتا ئىكەنلىكىنى دېگەن مەزمۇندا ئۇ يەردە توختالدۇق. ئۇ يەردە ئاندىن كېيىن مانا ھەدىس ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە نېمە ئايەت ۋە بىر قانچە ھەدىس ئوقۇلدى. ئۇ يەردىكى مەككە، يەنى بۇ ئاساسەن شۇ كەبىنىڭكى، بۇ مەككىنىڭكى نېمە بولۇشى، ھۆرمەتلىك بولۇشى، ھەرەمنىڭكى ھۆرمەتلىك بولۇشى، بۇ كەبىنىڭكى سەۋەبىدىن بولىدۇ ئەمدى. كەبىنى ھۆرمەتلەش يۈزىدىن بولغان بۇ ھۆرمەت. ئۇ يەردە ئاندىن شۇ ھەرەمنىڭكى، كەبىنىڭكى سېلىنىش ئەھۋالىنى ئايەت ۋە ھەدىستە دەپچۇ ئۆتۈلدى. يەنى ئۇ يەردىكى مەككە دېگەن گەپنىڭكى ئۆزى. ئەمدى مەككە دەپ ئۆرپ-ئادەتتە مۇشۇ مەككە شەھەرنىڭكى، يەنى شەھەرنىڭكى ئۆزىنى مۇشۇنداق دەپ نېمە قىلىدۇ، ئاتىلىدۇ. لېكىن شۇنداق بولسىمۇ ئۇ يەردىكى مەككە دېگەن گەپنىڭكى ئۆزى مانا كەبە دېگەندىن ئىبارەتچۇ بولغان بولىدۇ ئەمدى. ئەمدى ما بابنىڭكى ئۆزىدە شۇ مەككىنىڭكى ئىچىدە ئەمدى بىر ھەرەم دەپ بىر يەر بار. شۇ ھەرەمنىڭكى ھۆرمىتىنىڭكى مانا پەزىلىتى مانا قانداق؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى بابۇ فەزلىل ھەرەمى. ھەرەمنىڭ، يەنى ھەرەم نەدىكى؟ مەككىدىكى بىر نېمە بار؟ مەككە رايونىدا، يەنى ھەرەم دەپ ئاتىلىدىغان مۇشۇنداق بىر جايچۇ بار. ئەمدى ھەرەم دېگەن نېمە؟ يەنى ھەرەم دېگەن گەپ، يەنى ئۇ، يەنى ھەرەم دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئۇ يەردە نورمال بىر ئىشنى قىلىشقىچۇ بولمايدۇ دېگەن نېمە ئۇ جاي. يەنى بىر قانچە ئادەم ئۆلتۈرۈشكە، ئۇرۇشقا، تالىشىشقا، شۇنىڭدەك ئۇ يەردىكى تەبىئىي ئۆسكەن ئۆسۈملەرنى ئۇ يۇلۇشقا، كېسىشكە، ئۇ يەردىكى ئوۋ ھايۋانلىرى بولسا، ئۇنى ئۈركۈتۈپ، ئۇنى قورقۇتۇپ سىرتقا ئەچىقىشقا. مانا شۇ بولمايدۇ. نېمىشقا؟ ئۇ يەردە تەمىر. ئۇ يەنى ئاۋاتلاشتۇرۇشتىن ئىبارەت بولغان نەرسە مەقسەت قىلىنىدۇ. چۈنكى ئۇ يەردە نېمە بار؟ ھەرەمچۇ بار. ئەمدى ئۇ ھەرەم دېگەن قايا ئەمدى بىزنىڭ نېمىمىزدە؟ ھەرەم دېگەن مانا شۇ كەبىنىڭكى ئەتراپىدىكى، مانا شۇ ھېلىقى، شۇ چەمبەر شەكلىدىكى دەپ دەيمىز، شۇنداق بولسىمۇ، بۇ چەمبەر شەكلىدىكى ئەمەس. بەزىنىڭكى ھەرەمنىڭكى ھۇدۇدى سەل يېقىنراق كەبىگە، بەزىلىرى سەل يىراقراق، مانا ئەتراپنىڭكى ئۆزىدىن بۇ يەردە نېمە قىلغان، مانا ھەرەم دەپچۇ بەكىتىلگەن. بۇ ھەرەم دەپ بەكىتىلىشتە، مانا بەزى رىۋايەتكە ئاساسەن، مانا بۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كەبىنى ياسىغان ۋاقتى ئۆزىدە ھەجەرۇل ئەسۋەدنى شۇ رۇكۇنگە، يەنى شۇ بۇجەك كەبىنىڭكى ھازىرقى ئورنىغا قويغان ۋاقتى ئۆزىدە شۇ يەردە بىر نۇر چىققان دەيدىكەن. نۇر چىققاندىن كېيىن شۇ نۇرنىڭكى شۇ نەگە يەتكەن بولسا، مانا شۇ ئەتراپنىڭكى ئۆزىنى مانا بۇ ھەرەم دەپ بەكىتىپ، مانا ھەرەم دەپ بەكىتىپ، بۇ ھەرەم دەپ بەكىتىلگەنكەن. بۇ ھەرەم دەپ بەكىتىلگەندىن كېيىن، بۇ ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى ئۆزىنى مانا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۇنىڭدىن كېيىن ئىسمائىل ئەلەيھىسسالام، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن تارىختا ئۆتكەن شۇ كىشىلەرنىڭ ئۆزى ھۇدۇد قىلىپ، مۇئەييەن قىلىپ نېمە قىلغان ئۇ يەردە بەكىتىپچۇ بەرگەن. بۇ، مانا، مەسىلەن، جىددىدىن كىرگەن ۋاقىت ئۆزىدە، مانا، ھۇدۇدۇل ھەرەم دەپ، مانا، كىرگەن بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يەردە بىر بەلگە بار. مانا، ئۇ، مەسىلەن، مەدىنە تەرەپتىن ياكى تائىپ تەرەپتىن ياكى بولمايدۇ، شەرق شىمال تەرەپتىن مۇشۇ كەبىگە، يەنى ھەرەمگە بارىمەن دەپ كىرسەك، بىر ھۇدۇد بار. بۇنىڭكى ئورنى نېمە بولىدۇ؟ ھەرەم بولغان بولىدۇ. ئەمدى ھەرەمنىڭكى ئىچىدە مەسچىت بار. يەنى كەبىنىڭ ئەتراپىدا مەسچىت. ئۇنى مەسچىدىل ھەرام دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. ئەمدى مەسچىدى ھەرام دەپ كەلگەن ۋاقتىدىكى ئۆزىدە يەنە كەبىنىڭكى ئەتراپىدىكى بۇ ھېلىقى ھازىر مەسچىت ھەرام دەپ ھەممىمىز بىلىمىز، يەنى شۇ مەسچىتنى كۆرسەتمەستىن، ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى ئىچىدىكى شۇ جاينى نېمە قىلىدۇ؟ كۆرسىتىدىغان ئايەتتە نېمە بار؟ ئايەتلەرچۇ بار. مەسىلەن، سۇبھانەللەزى ئەسرا بىئەبدىھى لەيلەن مىنەل مەسجىدىل ھەرام. مەسچىدىل ئايەتتىكى ھەرام دېگەن، بۇ يەردىكى كەبىنىڭكى ئەتراپىدىكى ناماز ئوقۇۋاتقان مەسچىت ئەمەس. بۇ كەبىنىڭكى، شۇ ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى ئىچىدىكى دېگەن گەپ. بۇ بولمىسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مەسچىدى ھەرامدىن مانا، ئىلەل مەسجىدى ئەقسا، مەسچىدى ئەقساغا ئاپىرىشى ئاللا تائالانىڭكى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۇ كەبىنىڭكى ئەتراپىدىكى مەسچىت ئەمەس. بۇ ئۇممۇ ھانى ياكى بولمايدۇ، ئۆزىنىڭ ئۆيىدە ئىككى خىل رىۋايەت بار. مانا شۇ يەردىن ئاپارغان. مانا بۇ ئۆينىڭكى ئۆزى، مانا كەبىنىڭكى ئەتراپىدىكى بۇ مەسچىتتىن ئىبارەت بولغان ھەرەم نېمە ئەمەس، ئۇ ئۆي نېمە ئەمەس، ئۇ يەر ئەمەس. يەنى مەسچىدىل ھەرام دېگەن، شۇ مەسچىت ھازىر ئاتىلىۋاتقان مەسچىتنىڭكى ئەتراپىدىكى ھەرەم، يەنى ھۇدۇدنىڭ ئىچىدىكى مەسچىت ھەرامنىڭغا سەل يىراقراق، يا سىرتراق بىر يەردىكى يەردە ئىدى ئۇ ئۆينى. مانا بۇ ئايەتكە ئاساسەن، مەسچىدى ھەرامنىڭكى ئۆزى، يەنى ھازىر ئۆرپ-ئادەتتە ئاتىلىپ كېلىۋاتقان، ئۇ بولماسا ئۇنىڭ ئەتراپىدىكى ھەرەم. يەنى ھەرەمنىڭكى، ھەرەم ھۇدۇدىنىڭكى ئىچىدىكى جاينى كۆرسىتىدۇ. ئەمدى بۇ يەردە شۇ ئۆلىمالىرىمىز مەسچىدىل ھەرامنىڭكى، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى 100 000 رەكەت، بىر رەكەت، بىر ناماز ئوقۇسا، 100 000 قاتار ناماز ئوقۇ دېگەننىڭ ئۆزى. بەزى ئۆلىمالىرىمىز، يەنى كۆپ سانلىق ئۆلىمالىرىمىز مەسچىد ھەرامنى كۆرسىتىپ باشلاپ دېسىمۇ، لېكىن بەزى ئۆلىمالىرىمىز بۇ مەسچىد ھەرام ئەمەس. مەسچىد ھەرامنىڭكى ئەتراپىدىكى، يەنى ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭ ئىچىدىكى قايسى مەسچىت بولسا، شۇنىڭغا بۇ ئادەمنىڭكى ئۆزى مۇشتاق نېمە بولىدۇ، نائىل بولىدۇ دېگەن، مانا مۇشتاق نېمە قىلىدۇ، كۆزچۇ قارايدۇ. مانا ئاللا تائالانىڭكى، ئىننەما ئۇمىرتۇ، پەقەت بۇيرۇلدۇم مەن شۇنىڭغىكى، ما شەھەرنىڭكى رەببىگە ئىبادەت قىلىشقا مەن نېمە قىلدىم؟ بۇيرۇلدۇم. دەپ، مانا مۇشتاق دېگىن ئى مۇھەممەد ئەلەيھىسسالام، دەپ ئاللا تائالا بۇ ئايەتنى مۇھەممەد ئەلەيھىسسالامغا نېمە قىلدى؟ بۇيرۇلدى. ئەمدى بۇيرۇلغاندىكى كىم بۇيرۇدى؟ ئاللا تائالا. يەنى ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالامنى، مانا مۇشۇ شەھەرنىڭكى رەببى. مۇشۇ شەھەر قاۋۇ؟ بۇ شەھەرنىڭكى ئۆزى ھەرەم. يەنى ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭ ئىچىدىكى شۇ جاي. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەرەمنىڭكى ئۆزىنى نېمە دېدى ئاللا تائالا ئۆزىگە ئىزاپەت قىلىپ؟ رەببە. يەنى مۇشۇ ھەرەمنىڭكى رەببى دېدى. ئانداق بولغاندىكىن شۇ مۇزاپۇن ئىلەينىڭكى، مەسىلەن، ئۇنىڭكى قانداق بولۇشى مۇزاپقا باغلىق. ھەم مۇزاپنىڭكى قانداق بولۇشى مۇزاپۇن ئىلەيگە باغلىق دەپ. مانا مۇشۇ ئېتىبارغا ئاساسەن، بۇ يەردە مۇزاپنىڭكى قانداق بولغان بولسا، مۇزاپۇن ئىلەي شۇنداق ھۆرمەتكە ئىگە بولىدۇ. مانا، ما شەھەرنىڭكى رەببى دېگەندىكىن، ما شەھەرنىڭكى رەببىگە مۇنداق ئادەمكەن. مەسىلەن، ما ئادەمنىڭكى، پالان ئادەمنىڭكى ئايالى، يا پالان ئادەمنىڭ خىزمەتچىسى، يا پالان ئادەمنىڭكى، مانا بۇ، ئادىمى دەپ قويسا، شۇنىڭ بىلەن ئۇ ئادەمنىڭكى سەۋەبىدىن ئۇ ئادەمنىڭكى ھېلىقى ئادىمىگە نېمە قىلغان بار؟ ھۆرمەتلەيدىغان گەپ بار. بۇ كىمكەن دېسە، پالان ئادەمنىڭكى يا باشلىقنىڭكى يا بىر يەرنىڭكى، شۇ ئادەمنىڭ ئادەملىرى ئىكەن، شۇ ئادەمنىڭ ئادىمى ئىكەن، شۇ ئەۋەتىپتىكەن دېسە، ئاندىن ھەممە ئادەم ئاش ئادەم ھۆرمەتلىگەندىكىن مۇنداق نېمە قىلىدۇ؟ ھۆرمەتلەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ئايەتتىمۇ، مانا ئاللا تائالا، مانا ھەرەمنىڭكى ئۆزىنى ئۆزىگە نېمە قىلغان؟ ئىزاپەتچۇ قىلغان. يەنى ئىزاپەت قىلغاندىن كېيىن مۇشۇ ئىزاپەتنىڭكى ئۆزى مانا نېمىنى بىلدۈرىدۇ؟ مانا مۇشۇ يەر شارىنىڭكى ئىچىدىكى پۈتۈن جايلاردىن مانا مۇشۇ ھەرەم دېگەن جاينىڭكى ئۆزى نېمە ئىكەن؟ ئۇ ئۇلۇغكەن، كاتتا ئىكەن، مانا نېمە ئىكەن؟ پەزىلەتلىككەن دېگەننى بىلدۈرىدۇ. مانا بۇ رەب شۇنداق بىر رەبكى، مانا بۇ رەبنىڭكى ئۆزى نېمە قىلدى؟ ئاللا تائالا بۇ شەھەرنى ھۆرمەتلىك قىلدى. مانا نېمە قىلدى بۇنى؟ ھۆرمەتلىك ئۈچۈن بەكەتتى. يەنى بۇ ھەرەمنىڭكى ئۆزىنى ھۆرمەتلىك قىلىپ، مۇشۇ ھەرەم دەپ بەكىتىشنى كىم قىپتۇ؟ رەب تائالا قىپتۇ. رەب تائالا قىلغاندىكىن، يەنى دېمەك، ئاللا تائالا قىلغاندىكىن بۇ جاينىڭ ئۆزى نېمە ئىكەن؟ ئۇ ئۇلۇغكەن دېگەن گەپنىچۇ بىلدۈرىدۇ. ئەمدى بەزى رىۋايەتتە بۇ جاينىڭكى، ھەرەمنىڭكى ھۇدۇدىنى بەكىتىپ، ھەرەم دەپ بەكىتىشنىڭكى ئۆزىنى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلغان، ئۇنى مانا مۇشۇ بەكەتكەن دېگەن ھازىر ئوقۇغاندەك، مانا مۇشۇ ھەدىسلارنىڭكى رىۋايەت قىلىپ مۇشۇنداق دېگەندەك، مۇشۇنداق رىۋايەت بار. ئەمدى بۇنىڭغا ئاساسەن بۇ نېمە دېگەنلىك دېسە، ئەسلى ئاللا تائالا بۇنى ھەرەم دەپ بەكەتكەن. ھەرەم دەپ بەكەتكەندىكىن بۇنى، مانا بۇ باشقا رىۋايەتتە بۇنى جىبرىئىل ئەلەيھىسسالامغا دەپ، جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭكى نېمىگە، ئىبراھىم ئەلەيھىسسالامغا دەپ، شۇ دېيىش ئارقىلىق ئاندىن خەققە ئۇقتۇرۇپ، ئاندىكى بۇ ئېتىبار بىلەن بۇ يەردىكى ھۆرمەتنىڭكى ئۆزىنى كىمگە ئىسپاتلىغان؟ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىسپاتلىغان مۇشۇنداق نېمىلەر بار، ھەدىسلەرچۇ بار. ۋە يەنە شۇ ئاللا تائالا ئۈچۈندۇر ھەر قانداق نەرسە بار. ئەمدى بۇ يەردە ئاللا تائالا بۇ شەھەرنىڭكى ئۆزىنى ھۆرمەت قىپتۇ. نېمىشقا ھۆرمەت قىلغاندۇ دېسە، نېمىشقا ھۆرمەت قىلىدۇ؟ چۈنكى ئاللا تائالانىڭكى ھەر نەرسىنىڭكى ئىگىسى ئاللا. ئۇ مۇلكى ئاللا. ئۆزىنىڭكى مۇلكى بولغاندىكىن قانداق قىلسا ئۆزىنىڭ ئىشى. ئانداق بولغاندىكىن يەر شارىنىڭكى ئىچىدە پۈتۈن زېمىن، پۈتۈن مۇشۇ ماكانلارنىڭ ئىچىدە مانا بىر قانچە كىلومېتىر كېلىدىغان يەرنىڭكى ئۆزىنى ئاللا ھۆرمەتلىك، ناھايىتى ئۇلۇغ، كاتتا دەپ بەكەتكەندىن كېيىن، بۇمۇ ئاللانىڭكى نېمىسى ئۇ؟ مۇلكى بولغان بولىدۇ. مۇلكى بولغاندىكىن قالغان يەرنى تاللاپ، ئۇنداق قىلماي، ما يەرنى تاللاپ قالغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بۇ؟ بۇ ئۆزىنىڭ مۇلكى. بۇنى نېمىشقا ئانداق قىپتىكەن، نېمىشقا ما يەرنى ئۇلۇغ قىپتۇ، پالان يەرنى قىلماپتۇ دېگۈچە بولمايدۇ. ۋە بۇيرۇلدۇم مەن. شۇكى بولغايمەن مۇسۇلمانلارنىڭ قاتارىدىن بولۇشقا مەن نېمە قىلدىم؟ بۇيرۇلدۇم، دەپ، مەن مۇشتاقچۇ دېسىلەي مۇھەممەد ئەلەيھىسسالام كىشىلەرگە، دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ۋە يەنە ئاللا تائالانىڭكى، «أولم نمكن لهم حرما آمنا يجبى إليه ثمرات كل شيء رزقا من لدنا ولكن أكثرهم لا يعلمون» دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى بابىدۇر بۇ. ئايا بىز ئۇلارغا، يەنى ئۇلارغا ھەرەمنى ئامىن قىلمىدۇقمۇ؟ يەنى ئۇلارغا ھەرەمنى بىر، يەنى ئۇلار ئۈچۈن، مانا، ئۇلار ئۈچۈن توختاتمىدۇقمۇ؟ مەككەنە يۇمەككىنۇ تەمكىن دەيدۇ. يەنى بىر ئادەم يەنە بىر ئادەمگە بىر جاي بېرىپ، ئۇ يەرگە رەسمىي تۇرغۇدەك ھالەتكە ئەكەلسە، ماكان تۇتقۇزۇپ، ئۇنى نېمىكىن دەيدۇ؟ تەمكىن دەيدۇ. يەنى بىز ئۇلارغا مۇشۇ ئامىن بولغان ھەرەمنىڭ ئۆزىنى جاي تۇتىدىغان قىلىپ بەرمىدۇقمۇ؟ يەنى ئۇلار قانداق قىلىۋاتىدۇ؟ ھەرەم دېگەن بىر جاينىڭكى ئىچىدە خاتىرجەم مۇشۇنداقچۇ تۇرۇۋاتىدىكى، مانا ئۇلارغا ھېچقانداق بىر ئادەم باستۇرۇپ كىرمەيدۇ. مانا ئۇرۇش قىلمايدۇ، ئۆلتۈرىمەن دەپ تاجاۋۇز قىلىپچۇ كىرمەيدۇ. مانا مۇشۇنداق قىلمىدۇقمۇ بۇلارغا؟ دەپ، مانا مۇشۇنداقچۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن بۇ يەردە ھەرەمەن ئامىنەن، يەنى بىر ھەرەمنى قىلمىدۇقمىكى، ئۇ خاتىرجەم قىلغۇچى ئىدى ئۇ ھەرەم. ئامىنەن. خاتىرجەم نېمىدىن خاتىرجەم قىلىدۇ؟ ۋاي، مېنى دۈشمەنلەر تاجاۋۇز قىلىپ، مېنى باستۇرۇپ كىرەمدىكى، تۇيۇقسىز ھۇجۇم قىلامدىكى، ماللىرىمىزنى بۇلاپ ئېلىپ كېتەمدىكى، بىزنى ئۆلتۈرەمدىكى ۋە ئۇنىڭدىن باشقا شۇ ئادەمگە ئالاقىدار بولغان، تەبىئىي ئۆسۈۋاتقان ياكى ئوۋ ھايۋانلىرى بولغان ھەممىنى بىز ئۇ يەردە شۇنداق ياشاپ، يېشىللىق باغچىنىڭ ئىچىدە مۇشۇنداق ياشىغان، مۇشۇنداق ياشىغاندەك مۇشۇ ھالەتتىچۇ قىلمىدۇقمۇ؟ جەزمەن ئۇنداقچۇ قىلدۇق دەيدۇ. ئەمدى بۇ ئايەتنىڭكى سەۋەبى چۈشۈش، سەۋەبى نۇزۇلدا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قېشىغا، ئىسمى كىم ئۇ، بىر ساھابە كېلىپ، يا رەسۇلاللا، بىز مۇشۇنداق مەككىدىكى ۋاقتىمىزدا، بىز ئەمدى سىلەر مۇسۇلمان بول دەيلا، مۇسۇلمان بولىمىز، مۇسۇلمان بولساق، ما كاپىرلارنىڭ ئۆزى بىزنىڭكى زېمىنىمىزنى بۇلاپ، تارتىپ، مۇشۇنداقچۇ قىلىۋاتىدۇ. مۇشۇنداقچۇ قىلىۋاتىدۇ. مۇشۇنداق قىلغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇسۇلمان بولساق، مۇشۇنداق زېمىندىن ۋە ھاكازا بىر نەرسە كېرەكتىن مۇشۇنداق قېلىپ قالىدىكەنمىز دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئايەت چۈشكەن. بۇ ئايەت چۈشكەندىكى بىز ھەرقايسىڭلار مۇشۇ ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭ ئىچىدە ياشايدىغان، مانا كاپىر بولسىمۇ ئۇنىڭ ئېتىقادىغا ئاساسەن، ئۇلار ھەرگىز ھەرەمنىڭكى ئەتراپىدا ياشاۋاتقان ئىنسانلارغا زۇلۇم قىلمايدىغان، تاجاۋۇز قىلمايدىغان مۇشۇ ھالەتتە بىز قىلىپ بەرمىدۇقمۇ؟ قىلىپ بەرگەندە شۇنداق شۇ ياشاپ كەلدى. مانا كىمنىڭ زېمىنىنى ئېلىۋېپتۇ؟ دېگەن نېمە بولىدۇ؟ ئەمر بولىدۇ. ئايەت بولدىكى. يُجْبَى إِلَيْهِ ثَمَرَاتُ كُلِّ شَيْءٍ. مانا بۇ ھەرەمگە ھەر نەرسىنىڭكى مېۋىلىرى نېمە قىلىپ تۇرىدۇ؟ كېلىپ تۇرىدۇ. يەنى يۇجبا، جابا يۇجبا دېگەن يېتىلىدۇ. يەنى ئاشۇ تارتىپچۇ ئەكېلىدۇ دېگەن نېمىدە؟ مەنىدە. يەنى ھەرەمگە ھەر نەرسىنىڭكى مېۋىلىرى ئىنسانلار تارتىپ ئەكىرىپ، ھەرەمگە كىرىپ تىجارەت قىلىمىز، ئا يەرگە مال ئەكىرىمىز، ما يەرگە مانا پايدا ئالىمىز دەپ. مانا مۇشۇ نەرسىنى بىزچۇ قىلمىدۇقمۇ؟ ھەرەم مۇشۇنداق نەرسە ئەمەسمۇ؟ ھەر شەيئىنىڭكى مېۋىسى بىر رىزىقچۇ قىلىپ بەرمىدۇقمۇ؟ يەنى دۇنيادىكى ھەر مېۋە بولغان بولسا، شۇنىڭكى ئاساسى شۇ ھەرەمدە شۇ بار. بىز مۇشۇنداقچۇ قىلىپ بەرمىدۇقمۇ؟ ھازىر مانا تىجارەت دېسە جىق ئادەملەر مانا ئاشۇ يەرگە بېرىپ، ۋاي تىجارەت قىلىمىز دەپ ئاشۇنداق قىلىۋاتقانلارنى كۆرۈۋاتىمىز. بىز تەرەپتىن. ۋەلىكىن ئۇلارنىڭكى كۆپىنچىسى بۇ ئىشنىچۇ بىلمەيدۇ. مانا شۇ رىزقىنىڭكى ھەر تەرەپتىن، مانا مۇشۇنداق رىزقى، مېۋىنىڭكى ھەر تەرەپتىن رىزىق قىلىپ كەلگەنلىكىنى، شۇنىڭدەك ھەرەمنىڭكى مۇشۇ ھەرەم ئىكەنلىكىنى، يەنى ھېچقانداق بىر ئادەمگە خېيىم-خەتەر يەتمەيدىغان دېگەن ئىشنىڭكى ئۆزىنى بۇ كاپىرلار، يەنى بۇ ئادەمنىڭ نېمىسى كۆپىنچىسى نېمە قىلمايدۇ، بۇ ئىشنى بىلەلمەيدۇ. بىلەلمەيدۇ دەپ كىچىككىنە بىر ئىشتىن سىز مۇئمىن، مۇسۇلمان بولۇڭ دېسە، بۇنىڭ خاپىلىقى كېلىدىكەن. بىزگە دەيدىغان مۇشۇنداق شۇ ئىش بار دەپ، ئاللا تائالا مۇشۇ ئايەتتە شۇ مۇشۇنداق دېگەن. ئانداق بولغاندىكىن بۇ ئايەتكە ئاساسەن، مانا، «أَوَلَمْ نُمَكِّنْ لَهُمْ حَرَمًا آمِنًا» دېدى. يەنى ھەرەمنىڭ ئۆزىنى بىخەتەر دېدى. بىخەتەر دېگەندىن كېيىن ئۆلتۈرۈش، ئوغرىلاش ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل زىيانلىق ئىشنى مانا يېتىشنىڭكى ئۆزىدە نېمە ئۇ بىخەتەر دېگەن گەپ بولدى. ئانداق بولغاندىكىن بۇ بىخەتەر بولۇشنىڭكى ئۆزى بىر نىسبەتەن ياشايدىغان جاينىڭكى ئۆزى شۇ ئادەمنىڭكى ئۆزىگە. مانا ئۆزىگە، بالا-ۋاقىلىرىغا، شۇنىڭدەك پۇل-مېلىنىڭكى ئۆزىگە خاتىرجەم بولۇش، بۇ ئەڭ نېمە ئۇ؟ ياشاشنىڭكى ئەڭ ئالدىن قاتارنىڭ قاتارىدىن. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەم بىر يەرگە بېرىپ ياشىغان ۋاقتىمىزدا ماڭا ما يەردە خاتىرجەمكەن، بۇ يەرنىڭ ئادەم ياخشى ئىكەن، مەسىلەن، قوشنا بولۇش نېمىسىنى مەنىگە كەلسەكمۇ، ئانا مۇشۇ يەردە ياشىسام بولغۇدەك، تۇرسام بولغۇدەك، تونۇش ئادەم باركەن دەپ، مۇنداق قىلىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن، دېمەك، ھەرەمنىڭكى ھۆرمىتى مۇشۇنداق نېمە ئىكەن، ئۇ ئۇلۇغكەن، پەزىلەتلىككەن دېگەن گەپچۇ چىقىدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەلى ئىبن ئابدۇللا، دېدى ئەلى، ھەدىس بايان قىلىپ بىزگە جەرىر ئىبن ئابدۇلھەمىد. بۇ ئادەم بولسا مەنسۇردىن، مەنسۇر بولسا مۇجاھىدتىن، مۇجاھىد بولسا تاۋۇستىن. تاۋۇس بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىنى ئازاد قىلغان كۈنىدە. نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ جەزمەن ما شەھەر، بۇ شەھەرنى ئاللا تائالا مانا ھۆرمەت قىلدى. مانا ھۆرمەت قىلدى. ئەمدى بۇ يەردە شەھەر دەپ ئاتىدى، بۇ يەردە ھەرەمنى شەھەر دەپ. يۇقىرىقى مەككە دەپ كەلگەن ۋاقتىدا كەبىنى ياساشنىڭ ئايىتىگە ئەكەلدى. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىينىڭكى بۇ يەردە بۇنداق قىلىشنىڭ ئۆزى مۇشۇ تەرجىمە بابنى قويۇشتا ئاجايىپ ھېكمەتلىك، ناھايىتى ئىنچىكە، يىراق مەنىنى كۆزلەپچۇ قىلىدۇ. يەنى دېمەكچى بولغىنى، شۇ ھەرەم دېسەك، ياكى كەبە دەيلى، ياكى مەككە دەيلى، ھەممىسى بىر-بىرسىگە نېمە ئۇ؟ ئوخشاش. ئۇنداق بولغاندىكىن ئوخشاش ئېتىبارىدا ئاشۇنداقچۇ دەيدۇ. شۇ يۇقىرىقى نېمىمىزدە مەككە دەپ كەلگەننىڭ ئۆزى بەزەنلەر ھەرەمنىڭ ئۆزى، بەزەنلەر مانا مەككە دەپ كەلگەن بولسا، مەسىلەن، ئىمام ئەزەمنىڭكى مۇشۇ مىقاتنىڭكى بۇ تەرىپىنىڭكى ھەممىسى مەككە دەپچۇ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ دېدۇق ئەمدى. مانا لا يُعْضَدُ شَوْكُهَا. مانا كېسىلمەي يۇلۇنمايدۇ. شۇ ھەرەمنىڭكى تىكىنى نېمە قىلمايدۇ؟ يۇلۇنمايدۇ. يەنى ئاشۇ يەردە ئۆزلۈكىدىن ئۆسىدىغان، مانا ئادەتتە ئۆسىدىغان ئۆزى تەبىئىي نېمە بار؟ بىر ئۆسۈملۈك، يەنى ياۋايى ئۆسۈملۈك نېمە بار؟ ئۆزى ئۆسۈپ قالغان. بۇنى كېسىپ، ئۇنى يۇلۇپ، ئۇنداق قىلىشقا شۇ بولمايدۇ. نېمىشقا؟ ئۇ بىر ئۆسۈملۈك. بۇنى ئۆسۈشكە بولمايدۇ دېگەنلىكنىڭ ئۆزى كەبىنىڭكى سەۋەبىدىن. چۈنكى ئۇنى ئىنسانلار ئاپىرىپ، ئۇنى يۇلۇپ ئاشتاق قىلغان ۋاقتى ئۆزىدە، كەبىنىڭكى ئەتراپى نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ قۇرۇق قاقاسلىق بولىدۇ. ئۇ ھېچقانداق بىر نەرسە يوق، قاراپ باقسا ھېچقانداق بىر نەرسە يوق بولغاندىكىن ئۇ يەرگە كەلگەن ئادەمنىڭ ئۆزى ئىنساننىڭكى ئەسلى تەبىئىتىدە يېشىللىق، سۇ بار يەرنىڭكى ئۆزىدە ياشاشنى ياخشى كۆرىدۇ. چۈنكى ئۇ يەردە ئۇ ئىنساننىڭكى ئاساس ئېھتىياجى بولغان يېمەك، ئىچمەكتىن ئىبارەت ۋە راھەتلىنىشتىن ئىبارەت نەرسىنىڭكى ئاساس مەنبەيى بۇ ئىككىسىدىن كېلىدۇ. شۇڭا ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ يەردىكى تەبىئىي ئۆسۈۋاتقان نەرسىنىڭكى ئۆزىنى ئۆزلۈكىدىن مانا بۇنى كېسىشكە، يۇلۇشقا مانا بولمايدۇ دېدى. ۋە يەنە ئۈركۈتۈلمەيدۇ بۇ ھەرەمنىڭكى ئوۋ ھايۋانلىرىنى. يەنى ئوۋلايدىغان ياۋايى ھايۋانلار بار. مانا ھالال. مانا بۇنى ئۈركۈتۈپ ئەچىقىپ، ۋاي مەن يېسەم بولدى دەپ، ئۇ چاغدا مەسىلەن، جەرەن، كېيىك دېگەن نەرسىنىڭكى ئۆزىنى ئۇ يەردە تۇتۇپ ئاپىرىپ، ھە، ما يەردە تۇتسام بولمايدىكەن، ئۇنى سىرتقا ئەچىقىمەن، ھەرەمنىڭكى سىرتىغا ئەچىقىپ، مانا مۇشۇنداقچۇ قىلىمەن، تۇتىمەن دەپ ئۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ. ۋە يەنە تېپىلمايدۇ شۇ ھەرەمنىڭكى چۈشۈپ قالغان نەرسىنى. يەنى تېپىپ بولمايدۇ، شۇ ھەرەمنىڭكى، ھەرەمدە چۈشۈپ قالغان نەرسىنى تېپىشقا بولمايدۇ. ما يەردە بىر ھەرەمنىڭ ھۇدۇدىنىڭ ئىچىدە بىر ئادەم بىر نەرسە چۈشۈپ قالغان بولسا، كاپپىت ئېلىپ، باشقا يەردىمۇ بولمايدۇ. لېكىن ما يەردە قەتئىيچۇ بولمايدۇ. لېكىن ئانداق بىر كىشىكى ئۇنى تونۇتتۇرىدۇ. يەنى ئۇنى ئۆز مۈلكى قىلماي، مەن مېنىڭكىگە دېۋالماي، بۇنىڭكى ئىگىسى كىم ئۇ؟ مەن شۇنى، ئىگىسىگە مەن تېپىپ، مەن بۇنى بېرىمەن دېگەن مەقسەتتە، ئاندىن كېيىن بۇ نەرسە تېپىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولىدۇ. بولمىسا، بۇ مەقسەتتىن باشقا ئۇ ئادەم ئۇ نەرسىنى ئۇ يەردە ئېلىپ، ئۆزىنىڭكى مۈلۈك شەكلىدە ئۇنى ئىشلىتىشكىچۇ بولمايدۇ، دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشتاق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. مانا مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىدىمۇ، مانا مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىدىمۇ، مانا بۇ ھەرەمنىڭكى ھۆرمىتىنىڭكى سەۋەبىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇ ھەدىستىمۇ نېمە دېدى؟ ئاللا ھارام قىلدى، ھۆرمەتلىك قىلدى دېدى. ئۇ يەردىكى ئوت-ياشلارنى، تەبىئىي ئۆسىدىغان ئوت-ياشلارنى يۇلۇپ ئۇنداق قىلىشقا بولمايدۇ دېدى. ۋە شۇنىڭدەك ئۇ يەردىكى ئوۋ ھايۋانلىرىنىڭكى ئۆزى ئۈركۈتۈشكە بولمايدۇ. چۈشۈپ قالغان نەرسىنىڭكى ئۆزىنى بۇنى تېپىۋېلىشقا بولمايدۇ دەپ نېمە قىلدى؟ بەكەتتى. بۇ نېمىشقا؟ مۇشۇ ھەرەمنىڭكى ھۆرمىتىنىڭكى سەۋەبىدىن. ھەرەمنىڭ ھۆرمىتىنىڭكى سەۋەبىدىن. بابۇن. ياكى بابۇ تەۋرىسى دۇرى مەككەتە بەيئىھا ۋە شىرائىھا. ۋە ئەننەن ناسە فىل مەسجىدىل ھەرامى ساۋائۇن. خاسسەتەن لىقەۋلىھى تائالا: ئىننەللەزىنە كەفەرۇ ۋە يەسۇددۇنە ئەن سەبىلىللاھى ۋەل مەسجىدىل ھەرام ئەللەزى جەئەلناھۇ لىنناسى سەۋائەن ئەل ئاكىفۇ فىھى ۋەل باد ۋە مەن يۇرىد فىھى بىئىلھادىن بىزۇلمىن نۇزىقھۇ مىن ئازابىن ئەلىم. مانا بۇ بىر بابتۇر. بۇ نېمە ئۇ؟ بىر باب دەيدۇ. يەنى بۇ مەككىدىكى ئۆي-ۋاقلىرىنى مىراس قالدۇرۇشنىڭكى ھۆكمىنى بايان قىلىش. شۇنىڭدەك مەككىنىڭكى ئۆيلىرىنى سېتىش ۋە مەككىنىڭكى ئۆيلىرىنى سېتىۋېلىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىدىكى ئايەت ۋە ھەدىسكە ئاساسەن، مانا مەيلى ھەرەم دەيلى، مەيلى مەككە دەيلى، مانا مۇشۇ يەرنىڭكى ئۆزى، مانا ئاللا تائالا تەرەپتىن بۇنى ھۆرمەتلىك قىلىپ، مانا ئۇ يەردىكى نەرسىنى چېقىشقا، تۇتۇشقا، ئۇ يەرنى، تەبىئىي ئۆسۈۋاتقان نەرسىنىڭكى ئۆزىنى ئۇنى قىرقىشقا، يۇلۇشقا، تېپىپ ئالغان نەرسىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە تېپىپ ئېلىشقا بولمايدىغان بولدى. بولمايدىغان بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە، دېمەك، ئۇ يەر ئاللا تائالا ھۆرمەتلىك ھارام قىلغاندىن كېيىن، مۇنداق قىلغان ۋاقىت ئۆزىدە، ئۇ يەردىكى ئۆيلەرنىڭكى ئۆزىمۇ، يەنى بىر ئادەم ئىگە بولالمايدىغان گەپ چىقىدۇ. ئىگە بولالمايدىغان گەپ چىققاندىن كېيىن، مۇنداق نېمىگە ئاساسەن، شۇڭا بەزى، بۇنىڭدا نېمە بار؟ ئۆلىمالىرىمىز ئوتتۇرىسىدا ئىختىلاپ بار. ئۇنداق بولغاندىن كېيىن، چۈنكى ھەرەمنىڭكى ئۆزىنىڭكى زېمىنى ۋەقىپ دەپ قارايدۇ. چۈنكى ئاللا تائالا تەرەپتىن بولغان شۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنى بەكەتكەن، مۇشۇنداق سېزىپ، ئاشۇ كەبىنى ئاشۇ ياساشتىن تارتىپ ئاشۇنداق قالغان ۋاقىت ئۆزىدە بۇنى ۋەقىپ قىلىنغان. شۇ ھەرەمنىڭكى ھۆرمىتى، كەبىنىڭ ھۆرمىتى ھەققىدە، يەنى ئاشۇنداق بولغاندىن كېيىن، بۇ يەرنىڭ ھەممىسى ۋەقىپ دېگەن گەپ. ۋەقىپ بولغاندىن كېيىن نېمە دېگەن ۋەقىپ دېگەن گەپكەن؟ ئۇنىڭغا ئۇ ئىككىنچى بىر ئادەم ھەرگىز چېقىلالمايدۇ. شۇڭا بىر ئادەم بىر نەرسە ۋەقىپ قىلىۋاتقان بولسا، ئۇنىڭغا ھېچقانداق بىر ئادەم نېمە قىلالمايدۇ؟ چېقىلالمايدۇ. چېقىلالماي، ئاشۇ نەرسە ئۆزلۈكىدە يوقاپ كەتكەن قەدەر، ئۇنىڭكى مەنپەئەتى شۇ نەرسىنىڭكى ئۆزىنى ۋەقىپ قىلغان ئادەمگىچۇ بولىدۇ ساۋابى. مانا مۇنداق. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ھەرەمدە كىشىلەرنىڭكى سېلىۋاتقان ئۆيلىرى بار. دۇر دېگەن دائىرىنىڭكى نېمىسى ئۇ؟ دارۇنىڭكى جەمئىسى. دۇر دېگەن نېمە؟ ئۆيۋاق، يەنى ئۆيلەر. مانا، شۇ ئۆيلەرنى مىراس قالدۇرۇش. يەنى مىراس قالدۇرۇشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشكە، بۇنىڭدا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىدا ئىختىلاپ بار. يەنى بۇ يەردە شۇ ئۆيلەرنى مىراس قالدۇرۇش دېگەن گەپ، شۇ ئۆينى شۇ يەردە ياشاۋاتقان بىر ئادەم بولسا، ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ يەردە ياشاۋاتقان ئۆي بولغان بولسا، شۇ ئۆينىڭكى ئۆزىنى ئۇنىڭكى ۋارىسلىرى مىراس قىلىپ ئالسا بولامدۇ، بولمامدۇ؟ بۇ بىر. ئىككىنچىسى، شۇ ئۆينىڭكى ئۆزىنى ئېلىپ ۋە ئۈچىنچىسى سېتىشقا بولامدۇ، بولمامدۇ؟ بۇنى ئەمدى ئىمام بۇخارىي يا بولىدۇ، بولمايدۇ دېمەي، مۇشۇنداق مۇبھەم قويۇشنىڭ ئۆزى. چۈنكى بۇ توغرۇلۇق ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا نېمە بار؟ ئىختىلاپ بار. مانا ئىمام ئەزەم قاتارلىق ئالىملار بار، بىر قانچە. بۇ ئالىملارنىڭ كۆز قارىشىچە، بۇ يەردىكى، بۇ ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى ئىچىدىكى بۇ ئۆيلەرنى ئېلىپ سېتىش، شۇنداق بىر ئادەمنىڭكى شەخسىي مۈلۈك قىلىۋېلىشقا بولمايدۇ. مانا بۇ توغرىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قانچە نېمىلىرى بار، ھەدىسلىرى بار. شۇنىڭ ئاشتاقچۇ دەپ ھۆكۈمچۇ قىلىدۇ. بەزىلەر دەيدۇ، ياق، مانا تۆۋەنكى ئايەت ۋە مانا باشقا يەردە ئايەت ۋە ھەدىسلەر بار. شۇ ئايەت ھەدىسكە ئاساسەن، مانا ئۇ ھەرەمنىڭ ھۇدۇدىدا ياشاۋاتقان ئەگەر بىر ئادەم ئۆيى بولغان بولسا، ئۇ ئادەم مۈلكى بولغان بولىدۇ. ئۇنى ئاندىن كېيىن ۋاپات بولۇپ كەتكەن بولسا، ئۇنىڭكى ۋارىسلىرى بولغان بولسا، مىراس ئالالايدۇ. شۇنىڭدەك، مانا ئۇنى ئېلىپ ساتسىچۇ بولىدۇ دەيدىغان مۇشۇنداق نېمە بار؟ كۆز قاراشچۇ بار. ئەمدى بۇ بابنىڭ ئۆزىدە ئىمام بۇخارىي مۇشۇنىچۇ ھۆكمىنى بىلىم قىلىمىز، بايان قىلىمىز دەيدۇ. ۋىلا شۇنىڭ بابىكى جەزمەن ئەمدى ئادەملەر مەسچىدى ھەرامغا كەلگەن ۋاقىت ئۆزىدە. ئەمدى مەككىدە، ئايەتتە دېگىنىمىزدەك، مەسچىدى ھەرام، يەنى كەبىنىڭ، شۇ، يەنى ئەتراپىدىكى مەسچىت شۇ. مانا بىز ئىشلىتىۋاتقان نېمىگە ئاساسەن. ئەمدى، مەككە دېگەن ۋاقىت ئۆزىدە ئۇنىڭكى، مەسىلەن، مۇشۇ، نېمە بولىدۇ؟ ئەنە ئىمام ئەزەمنىڭ كۆز قارىشىچە، شۇ ھىلدىن تارتىپ، مىقاتتىن تارتىپ بۇ تەرەپنىڭ ھەممىسى، مەككە دەپ ھېسابلانغان بولدى ياكى ئۇنىڭدىن تۆۋەن. ئانداق بولغاندىكىن بۇ يەرنىڭكى ئۆزىدە ئىنسانلارنىڭكى ئۆزى قانداق بولىدۇ؟ مەسىلەن، مەسچىدى ھەرامنىڭكى، ئەمما ئۇنىڭكى ھەممىسى، مەسىلەن، ئۇنى قىلىشقا بولمايدىغان بولسا، دەيدۇ. بۇ يەردە مەسچىدى ھەرامنىڭكى ئۆزى ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچە، مەسچىدى ھەرامنىڭكى ھەققىگە كەلگەن ۋاقىتتا ئىنسانلارنىڭكى ھەممىسى، بولۇپمۇ مەسچىدى ھەرامدا نېمە؟ ئوخشاش. بۇنى نېمە قىلىش جەھەتتە؟ مۈلۈك جەھەتتە. يەنى خەلقنىڭكى نېمىسى ئۇ؟ مۈلكى ئۇ. ئۇنى شەخسىي بىر ئادەم مېنىڭكى مۈلكۈم دېۋالسىچۇ بولمايدۇ. ئۇ يەردە قانداق بىر مۇسۇلمان، مانا ئاشۇنداق بولغان بولسا، ئۇ مۇسۇلماننىڭكى ئۇ جاينىڭ ئۆزى نېمە ئۇ؟ مۇسۇلماننىڭ ھەققى. يەنى ھازىر 2 مىليارد مۇسۇلمان بار. يەنى بىزمۇ ئۇيغۇر ۋە ھاكازا. بىزنىڭكى شۇ يەرنىڭكى ئۆزى بىزنىڭ نېمىمىز ئۇ؟ ھەققىمىز. ئوخشاش. قانداقكى يەرلىك ئىگە بولۇش ھەققى بولغاندەك، مانا بىز سىرتتىن كەلگەن ئادەمنىڭمۇ ئۇنىڭكى نېمىسى بار؟ ھەققى بار. ھېچقانداق ئۇ ئادەم ئۇنىڭغا نېمە بولالمايدۇ؟ بىر ئادەم قوپ ئىگىچۇ بولالمايدۇ. ئەمدى ئۇ يەردە ياشاۋاتقان ئىنسانلارنىڭ ئۆزى ئۇ يەرگە ئىگىدارچىلىق قىلىشتا، ئۇنىڭكى تازىلىقى، نېمە، ئامانلىقى دېگەنلىك بۇنداق بىر ئېتىبار بىلەن مۇشتاقچۇ نېمە قىلىدۇ؟ ئۇ باشقا. لېكىن مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن ھەممە ئادەمنىڭكى ئۇ مەسچىدى ھارام نېمىسى ئۇ ھەققى. شۇڭا ھەر ئادەم ئۆمرە ۋە ھەج قىلغان ۋاقتى ئۆزىدە ئەنە بەھرىمەن بېرىپ، ئاشۇ يەرگە نېمە قىلالايدۇ؟ مانا ئىبادەت ۋە ھەج شۇ ئىبادەتنى شۇ قىلالايدۇ. ئۆمرىنى شۇ قىلالايدۇ. بۇ. ئەمدى بۇنىڭدا ئىمام بۇخارىينىڭكى مانى كەلتۈرۈشتە، يەنى مەككىنىڭكى ئۆيلىرىنى سېتىش ۋە سېتىۋېلىش بۇ دۇرۇس. ئەمما ئۇنىڭكى ئىچىدىكى مەسچىدى ھارامغا كەلگەن ۋاقتىدا ئۇ دۇرۇس ئەمەس. چۈنكى ئۇ يەردىكى بولغان كىشىلەرنىڭ ھەققى ھەممىسى نېمە دېدى؟ خاسسەتەن ساۋا دېدى. يەنى باراۋەر، ئوخشاش دەپ نېمە قىلىدىكەن؟ كۆزچۇ قارايدىكەن. نېمىشقا؟ ئاللا تائالا شۇنداق دېدى. مانا ئاللا تائالانىڭ سۆزىنىڭ جەھىتى دېدىكى، إن الذين كفروا ويصدون عن سبيل الله والمسجد الحرام الذي جعلناه للناس سواء العاكف فيه والباد دەپ ئاللا تائالا مۇشتاق دېدى. ئاللانىڭ مۇشۇ سۆزىنىڭ جەھىتىدىن مۇشتاقچۇ بولىدۇ. يەنى ئۇنى مىراس قىلىپ، بۆلۈپ، ئۇ يەردە قىلالىسا بولىدۇ. ساتامدۇ، ۋارىس بولۇپ قالامدۇ، ئۇچۇ بولىدۇ دېدى. ھەم مەسجىدى ھارام كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۇ ئومۇمىي خەلقنىڭكى نېمىسى دەيمىز، ئۇنى مۈلكى دەيمىز. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا بۇ ئايەتتە جەزمەن ئانداق بىر كىشىلىكى توسلار ئۇلار، نېمە، كاپىر بولدى. كاپىر بولغان كىشىلەر، بۇ يەردىكى ئايەت شۇ مەككە مۇشرىكىگە قارىتىلغان ئايەت. ئانداق بولغاندىكىن كاپىر بولغان ۋە ئاللانىڭكى يولىدىن توسقان. يەنى ئاللانىڭكى يولىدىن قالغان مۇسۇلمانلارنى توسۇپ، مەن مۇسۇلمان بولىمەن دېسە، بۇنى ھەر خىل سەۋەبتىن نېمە قىلىدۇ؟ توسقۇنلۇق قىلىدۇ ھازىرقى دەۋرىمىزدە. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىن كاپىرلار شۇنداق توسقۇنلۇق قىلاتتى. مانا ئىسلام دىنىمىزدىن ئىبارەت بولغان بۇ چوڭ بىر ئومۇمىي خەلقنىڭكى مەنپەئەت ھەققى بولغان مۇشۇ نەرسىگە مانا كىرىپ كەتمىسە بۇلار دەپ، مانا ئۇنى ئايەت، مۇشۇ ئايەتكە نېمە قىلغان، ئايەتنى ئاڭلايدىغان يەرگە بارغۇزمايتتى. ئۇنى مەن ئۇ يەرگە بارىمەن دېسە، ئۇنى توساتتى، جازالايتتى. ھەر خىل مانا مۇشۇنداق بېسىمنى چوق قىلاتتى. مانا ھازىرقى كاپىرلارنىڭ خۇيمۇ شۇ نېمە؟ شۇ. ئۇ قانداق قىلىدۇ؟ مانا شۇ دىننى مۇشۇنداق توسۇش ئۈچۈن بۇنىڭكى ھەر خىل ۋاسىتە قوللىنىدۇ. مانا ئەھلى ئىلمىنى تۇتىدۇ، ھېلى تېررورىست دەيدۇ، ھېلى مۇتەئەسسىپ دەيدۇ، ھېلى سەت كۆرسىتىدۇ، ھېلى ھاقارەت دەيدۇ، ھېلى كەمسىتىدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن خەلقنىڭكى ئۆزى نادان. بۇنى ئۇلار قانداق قىلىدۇ ئاندىن كېيىن؟ بۇ سەۋەبتىن ئاندىن كېيىن ئانداقكەن دەپ دىننىڭكى ئۆزىنى، مانا ئۇنى گېپىنى ئاڭلاشقا، ئۇنىڭغا نائىل بولۇشقا ئۇنىڭغا نېمە قىلمايدۇ؟ ئۇنىڭ ئۈچۈن ئۇنىمايدۇ. ھە، مۇنداق ئادەمكەن دەپ. شۇنىڭدەك ھازىرقى دەۋرىمىزنىڭ ئۆزىدە مانا دىننىڭ ئۆزىمۇ جامائەتلىشىپ، مانا ئۇ جامائەتلىك بولۇۋاتقان ئادەملەرنىڭ ئۆزى، ئۆزىگە ئەگىشىۋاتقان، ئۆزى قاراۋاتقان ئادەملەرنىڭ ئۆزىنى، ئۆزىنىڭ گېپىنى ئاڭلايدىغان، باشقا ئادەمنىڭ گېپىنى ئاڭلىمايدىغان مۇشۇ ھالەتكە شۇ ئەكېلىدىغان گەپ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئەينى شۇنداق كۇپۇرنى بولسا شۇنى شەكىل بولۇپ قالىدۇ. بۇ نېمە ئەمەس، توغرا ئەمەس. ۋە يەنە مەسجىدىل ھارامدىن نېمە قىلىدۇ؟ توسىدۇ. مانا مەسجىدىل ھارامدىن ئۆمرە، زىيارەت، ئۆمرە قىلىمەن، ھەج دەپ قىلىمەن دەپ نېمە قىلىدۇ؟ توسىدۇ. مانا توسقاندىن كېيىن، مانا شۇنداق كىشىلەر، مانا مەسجىدى ھارامكى، ئۇنى بىز ئىنسانلار ئۈچۈن نېمە قىلدۇق؟ مانا ئىنسانلار ئۈچۈن قىلغانتۇق. يەنى پۈتكۈل ئىنسانلار ئۈچۈن ئىبادەت قىلىمەن، مانا زىيارەت قىلىمەن، ئۆمرە قىلىمەن، ھەج قىلىمەن دەيدىغانغا بىز ئۇنى ئۈچۈن قىلغان بۇ مەسجىدى ھارامنى. مانا مۇشۇندىن ئىنسانلارغا ئۆمرە قىلساڭ بولمايدۇ، ھەج قىلساڭ بولمايدۇ دەپ ھەر خىل بانا سەۋەبلەرنى كۆرسىتىش ئارقىلىق بۇنى ئۈچۈن قىلغۇزمايدۇ. مانا ئادەملەر ئۈچۈن، يەنى ئۇ ئادەم قاۋۇ باراۋەردۇر تۇرغۇچى شۇ مەسچىتتە. يەنى مەسچىتتىكى ئۆزى تۇرۇۋاتقان، مۇقىم تۇرۇۋاتقان ئادەملەر بولسۇن. مانا ئۇنىڭكى ھەققى. ۋەل بادى. ۋە سىرتتىن، مانا بەدۋىدىن، يەنى يىراق جايدىن كېلىۋاتقان، مۇساپىر بولۇپ كېلىۋاتقان ئادەم بولسۇن. مانا مۇشۇ ئادەملەرگە بىز بۇ مەسچىدىل ھارامنى شۇ ئىبادەت قىلسۇن دەپ ئۇلار ئۈچۈن ئومۇمچۇ نېمە قىلغان، قىلغانتۇق دېدى. دېگەندىكىن مۇشۇ ئايەتنىڭ جەھىتىدىن، يەنى دېمەك، مەسچىدىل ھارامنىڭكى ئۆزى پۈتۈن مۇسۇلمانلارنىڭ نېمىسى ئىكەن، مۈلكى ئىكەنكى، ئۇنى ئېلىپ سېتىشقا بىر ئادەم ئىگىدارچىلىق قىلىپ، ياكى بىر ئادەمنىڭ مەن مۈلكۈم دەپ ئۇنى ۋارىس ھالەت قىلىپ قويۇشقىچۇ بولمايدۇ. بىر ئادەمكى، مانا مەسچىدىل ھارامنىڭكى ئۆزىدە مانا ئىرادە قىلسا ئىلھادنى، يەنى زۇلۇم، خاتا ئىش قىلىشنى زۇلۇم بىلەن. يەنى ئۇ ئادەم ئەلھەدە يۇلھىدۇ دەيدۇ، ئەلھەدە يۇلھىدۇ ئىلھاد دېگەن گەپ ئەسلى توغرا يولنىڭكى ئۆزىدىن يېنىپ، يەنى قىڭغىيىپ، مېڭىپ، مانا ئۇ خاتا يولغا كەتكەنلىكنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئىلھاد دەيدۇ. ئەمدى بىر ئادەم ھەرەمنىڭ ئىچىدە، بىز مۇشۇنداق ھەرەمنىڭكى ئۆزىنى مۇشۇنداق ئۇلۇغ قىلدۇق، ئۇنى توسماڭلار دېدۇق. ئەمدى بۇنىڭغا ئۇنىماي، بۇ ئادەم زۇلۇم قىلىپ، يەنى ھەقسىز، ئەمما ئۇ چاغنىڭ ئۆزىدە، كېلىش كەلمەسلىك مەسىلىسىدە يا بىخەتەرلىك، يا كېسەللىك ۋە ھاكازا بىر ئىش بولۇپ قالدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر يىل كەلمەڭلار، يا ئانداق قىلىڭ، مۇنداق ئادەم كەلسۇن دەپ بىخەتەرلىك قوغداش ئۈچۈن بولسا باشقا گەپ. ئەمما بىكاردىن بىكار بۇ مۇسۇلمانكەن، بۇ ئىشنى قىلالمىسۇن دەپ ئۇقۇپ تۇرۇپ، مانا مۇشۇنداق خاتا ئىشنى ئىرادە قىلىپ مۇشۇنداق قىلغان بولسا، قانداق قىلىمىز؟ نۇزىقھۇ مىن ئەزابىن ئەلىم. مانا بۇ ئادەمنىڭ ئۆزىگە قاقشاتقۇچ بىر ئازاب بىلەن نېمە قىلىمىز؟ ئۇلاردىن قاقشاتقۇچ ئازابنىڭكى ئۆزىدىن ئۇلارنى شۇ تېتىتىمىز. يەنى ئۇلار دوزاخقا شۇ كىرىدۇ، دەپ، مانا ئاللا تائالا مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن بۇ يەردە مەسچىدى ھارامنىڭكى ئۆزى مەيلى، يىراقتىن كەلگەن بات بولسۇن ياكى شۇ يەردە تۇرۇۋاتقان ئاكىپ بولسۇن، يەنى ئەكەپە ياكى تۇردى دېگەن گەپ، شۇ مۇقىم. ئۇنداق بولغان بولسا، بۇنىڭكى ئۆزىنىڭكى ئومۇمىي ھەممىنىڭ نېمىسى ئۇ ھەققى. بۇنداق بولغاندىكىن بۇنىڭدىن باشقا، مەككىنىڭكى ئۆيلىرى نېمە قىلىپ قالغان بولسا، ئۇنىڭ ئىچىدىچۇ ئەمەس. ئۇنى بىر ئادەم ئىگىدارچىلىق قىلىپ، مەسىلەن، ئېلىپ سېتىپ، يا ئۆلۈپ كەتكەن ئادەم بولسا، ئۇنىڭ ۋارىسى ۋارىسىچۇ قالالايدۇ دەيدۇ ئەمدى. ئەل-بادى دېگەن ئەت-تارى. تارى دېگەن نېمە؟ سىرتتىن كېلىپ قالغان، يېڭىدىن كېلىپ قالغان ئادەم دېگەن گەپ بولىدۇ. مەكۇفەن دېگەن گەپ مەھبۇس. سەن دېگەن نېمە ئۇ گەپ. ئايەدە ئاكىپ دېدى. ئاكىپ دېگەن ئىسىم پائىل. ئۇنىڭكى مەپئۇلى قۇرئانى كەرىمدە مەكۇفەن دەپ باشقا يەردىچۇ بار. باشقا يەردە بولغاندىكىن شۇ باشقا يەردىكى مەكۇفەن دېگەن گەپ مەھبۇس، يەنى توختىتىلغان. يەنى توختىغان، ئەشيا توختىتىلغان ئادەم دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھېدىس بايانىمىزگە ئەسبەخ. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ما بابنى قوشۇش ئارقىلىق بەزى بىر رىۋايەت باركەن. ئۇ رىۋايەتنىڭكى ئۆزىدە نېمە دەيدىكەن دېسە، بۇ رىۋايەتنىڭ ئۆزىدە شۇنداق دەيدىكەنكى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەبۇ بەكىر، ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇلار شۇنداق ۋاپات بولغان. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەككىنىڭكى ئۆي ۋاقلىرىنىڭكى ئۆزىنى ئۇنى نېمە قىلىشقا، ئۇنى مېنىڭكى دەپ دېيىۋېلىشقا بولمايدۇ. لېكىن ئەرەبلەرنىڭكى ئادىتى ساۋائىب دەپ بىر نەرسە بار. يەنى بۇنى ئاللا يولى ئۈچۈن ئاتىۋاتقان بىر ھايۋان دەيدىغان. بۇنى، ئۇنى ھېچقانداق بىر ئادەم قىلىشقىچۇ ئۇنىڭدىن خارىج. مانا ئۇنداق بۇنداق قىلىشقا بولمايدۇ. بىر ئادەم ئېھتىياج بولغان بولسا، ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى ئىچىدىكى ئۆيلەرگە تۇرىدۇ. سەكەن قىلىپ تۇرسا بولىدۇ. ئۇ ئادەم ئۇ ئۆيدىن ئېھتىياجنى ئېشىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەم ئىككىنچى بىر ئادەمنىچۇ ئۇ يەردە تۇرغۇزىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە شەخسىي مۈلۈكچۇ يوق دەيدىغان بىر رىۋايەتكە شۇنىڭغا ئىمام بۇخارىي ئۆزىنىڭ كۆز قارىشى ياق، ئۇ چاغدا مۈلۈك ئېلىپ سېتىپ مۇشۇنداق ۋارىس قىلىپ قالدى دېسە بولىدۇ دېگەن، مانا مۇشۇنداق نېمە، مانا مەنىنى ئاساس قىلغان دېگەن نېمە بار، ئۆلىمانىڭ، مانا شارىھلارنىڭكى كۆز قارىشى شۇ بار. دېدى ئىمام بۇخارىي، ھېدىس بايان قىلىپ بىزگە ئەسبەق، دېدى ئەسبەق، خەۋەر بەردى ماڭا ئىبن ۋەھب. ئىبن ۋەھب بولسا يۇنۇستىن، يۇنۇس ئىبن شىھابتىن. ئىبن شىھاب بولسا ئەلى ئىبن ھۈسەيىندىن. ئەلى ئىبن ھۈسەيىن بولسا ئۆمەر ئىبن ئوسماندىن. بۇ ئادەم بولسا ئۇسامە ئىبن زەيد رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى، جەزمەن ئۇسامە ئىبن زەيد دېدى، يا رەسۇلۇللا، ئەينە تەنزىلۇ فى دارىكە بىمەككەتە؟ سىلەر قەيەرگە چۈشىلا؟ سىلىنىڭكى ھويلىرىدىكى، مەككىدىكى ھويلىرىغا. مانا مەككىدىكى، سىلىنىڭكى بىر ھويلىرى بار. شۇ يەردە سىلەر قەيەرگە چۈشىلا؟ يەنى بىر قانچە يەردە نېمىسى باركەن ئەمدى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، جەمەتى چوڭ، ئەبۇ تالىپ، ئابدۇلمۇتتەلىپ، بۇ ھېلىقى نېمە بولغاندىكىن. شۇڭا دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكىن، يەنى شۇ ھېلىقى، مەككىنى پەتھى قىلغان ۋاقتىنى شۇنداق دەپتۇ. دېگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، يا ئەقىل، رىبا ياكى دۇرنىڭكى ئۆزىدىن بىر تەرك ئەتكەن بىر نەرسە بارمۇ؟ يەنى بۇ يەردە ئەقىل دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر دادىلىرى. دادىلىرى بولغاندىكىن شۇ دادىلىرىدىن ئۇنىڭدىن مىراس قىلىپ بىرەر بىر ئۆي، بىرەر بىر جاي قاپ قالغان بىر ئىش بارمۇ؟ ئەگەر ئۇ قاپ قالغان بولسا، مېنىڭكى، مەن ۋارىس بولاتتىم، ئۇ چاغ مېنىڭ شۇ بولاتتى، دېدى. يەنى دېمەك، بۇ ھەدىسكە ئاساسەن، ئاشۇ يەردە تۇرۇۋاتقان ئادەملەرنىڭ ئۆزى ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى ئىچىدە ئۆي ۋاق بولۇپ قالغان بولسىمۇ، ئۇ ئادەمنىڭ نېمىسى بولىدىكەن؟ مۈلكى بولىدىكەن. ئۇنى ۋارىسى بولۇپ قالالايدىكەن. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەقىل دېگەن ئادەمنىڭ ئۆزى بىزگە ئۆي ۋە زېمىننى قويۇپ قويغانمۇ دېگەندىن كېيىن، ئايەت ۋارىس قىلىپ قالىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى دەپ ئەمدى ئۇسامە مۇنداق دەيدۇ ئەمدى. بۇ نېمىشقا ئۇنداق دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن ۋاقتىمىزدا، ۋە بەرتى ئەقىل. مانا ۋارىس بولغان ئىدى ئۇ ئابا تالىپقا. ئۇ ئەقىل ۋە تالىپ. مانا ئەقىل مانا ئۆلگەن ۋاقتى ئۆزىدە ئەبۇ تالىپ ۋارىس بوپتىكەن. ئەبۇ تالىپ بىلەن تالىپ دەيدىغان ئىككى ئادەم ۋارىس بوپتىكەن. ۋە ۋارىس بولمىغاندى بۇ ئەقىلغا جەپەر، ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇمالار بۇنىڭغا نېمە بولمىغان؟ ۋارىسچۇ بولمىغان. نېمىشقا؟ چۈنكى بۇ ئىككىسى بولغان ئىدى، مۇسۇلمان بولغان ئىدى. مانا بۇ يەردە جەپەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئىككىسى مۇسۇلمان، ئا ئىككىسى نېمە؟ كاپىر. كاپىر بولغاندىن كېيىن، ئا كاپىر ئەقلىنىڭ ئۆزى كاپىر ئۆلۈپ كەتكەن. ئۇنىڭغا قارىتا كاپىر بولغان، مەسىلەن، ئۇ كاپىر بولغان نېمە؟ بۇ ھېلىقى ئەقىل دېگەن ئادەم نېمە؟ ئەبۇ تالىپ. ۋە تالىپنىڭكى ئۆزى نېمە بولدى؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە كاپىر بولغاندىن كېيىن ئۇنىڭ ئىگە بولدى. ئەمما بىز مۇسۇلمان بولغاندىن كېيىن بۇ ئىككىيلەن ئۇ ۋارىسچى بولالمىدى. دەيدۇ. شۇنىڭ بىلەن بىرتى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيتتى، ۋارىس بولالمايدۇ، مۇئمىن كاپىرغىچۇ ۋارىس بولالمايدۇ دەيتتى. مۇئمىن ئادەم، مەن ئاللا بار، بىر، ئۆلگەندىن كېيىن مەن تىرىلىمەن، تىرىلىپ مۇشۇ دۇنيادا قىلغان ئىشنىڭكى ھەر بىرىدىن ھېساب بېرىمەن دەيدىغان ئادەم بىلەن، ئاتېئىست، دىنسىز، مانا مۇشۇ ئادەمنىڭ ئوتتۇرىسىدا ئىسلام دىنىمىزدا مىراس ۋارىس بولالمايدۇ. مەيلى مىللەت ئېتىبارى نېمە بولسۇن، دىنىي تەرەپتىن مىراس ۋارىس بولۇش ھەققى يوق. ئەگەر ئۇ ئۆلۈپ كەتكەن بولسا، مۇسۇلمانغا ھېچقانداق بىر نەرسە بېرىلمەيدۇ، ئىسلام ھاكىمىيىتى بولغان بولسا. ئەگەر مۇسۇلمان ئۆلۈپ كەتكەن بولسا، كاپىرنىڭكى مەيلى خوتۇنى بولامدۇ، بالا بولامدۇ، ھېچقانداق بىر نەرسە بېرىلمەيدۇ. دېدى ئىبن شىھاب. ئەمدى شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئا گەپنى شۇ ئاشتاق دېگەن دەيدۇ. ۋە دېدى ئىبن شىھاب زۆھرى رەھمەتۇللاھى ئەلەيھ، بىرتىلەر بۇ سەلەپلەر تەۋىل قىلدى ئاللا تائالانىڭكى، ئىننەللەزىنە ئامەنۇ ۋە ھاجەرۇ ۋە جاھەدۇ بىئەمۋالىھىم ۋە ئەنفۇسىھىم فى سەبىلىللاھى ۋەللەزىنە ئاۋەۋ ۋە نەسەرۇ ئۇلائىكە بەئزۇھۇم ئەۋلىيائۇ بەئز دېگەن ئايەتنىڭكى ئۆزىنى مۇشتاق نېمە قىلدى؟ تەپسىرچۇ قىلدى. نېمە دەيدۇ بۇ ئايەتتە؟ جەزمەن كاپىر بولغان، جەزمەن مەن مۇئمىن بولغان، ھىجرەت قىلغان، ئۆزىنىڭكى مېلى ۋە جېنى بىلەن ئاللانىڭ يولىدا جىھاد قىلغان كىشىلەرگە كەلسەك ۋە ئاندا بىر كىشىگە ئورۇن بەرگەن، يەنى ئەنسارلار ۋە ياردەم قىلغان. مانا مۇھاجىر كەلگەن ۋاقتىمىزدا ئەنسارلارنىڭ ئورۇن بېرىپ، ياتىدىغان جاي بېرىپ، ماكان بېرىپ، ئۇنىڭكى، ئۇلارنىڭكى تۇرمۇشىنىڭكى ئوبدان بولۇشى بىر-بىرسىگە نېمە قىلغان، ياردەمچى قىلغان. مانا مۇشۇلار، ئۇلار، ئۇلارنىڭكى بەزىسى، بەزىسىنىڭ نېمىسىدۇر؟ ئەۋلىياسىدۇر. دېدى. ئەمدى بۇ يەردە بۇلارنىڭكى بەزى، بەزىگە ئەۋلىيا دېگەن، يەنى بىز بەزى، بەزىسى نېمە قىلايدۇ؟ مۇھاجىرلار ئەنسارلارغا ۋارىس بولالايدۇ دېگەن گەپ. ئۆلۈپ كەتسە ۋارىس زادى ئىپتىدائىي ئىسلامدا شۇتى. ئىپتىدائىي ئىسلامدا مانا بىر قانچە يىل شۇ چاغنىڭ ئۆزىدە مەككىدە كەلگەن قانداق بىر ئادەم بولغان بولسا مۇسۇلمان بولۇپ، بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مەدىنەمدىكى ئەسلى ياشاۋاتقان شۇ خەلقلەرنىڭكى بىرسىگە، بىر ئائىلىگە يا بىرسىگە مانا قېرىنداش قىلاتتى. قېرىنداش قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بىرسى ئۆلۈپ كەتسە، ئۇنىڭكى مال-مۈلكى ئۇنىڭغا، ئۇنىڭ ئۆلۈپ كەتسە بۇنىڭغا قالاتتى. ئەمدى بۇ ئايەتنىڭ ئۆزى شۇنىڭغا قارىتىلغان گەپ. ئانداق بولغاندىكىن مۇھاجىر بىلەن ئەنسارنىڭ ئوتتۇرىسىدا مىراس ۋىلايىتىچۇ بار. دېگەنچۇ نېمە چىقىدۇ؟ گەپ چىقىدۇ. مىراس ۋىلايىتى بار دېگەن بولغاندىن كېيىن، ئەمدى بۇ يەردە ئىبنى زۆھرى رەھمەتۇللا ئەلەيھ، ئىبنى شىھاب دەيدىكى، بۇنى سەلەپ ئۆلىمالىرىمىز تەۋىل قىلىپ، بۇ يەردىكى بەزى ئەۋ نېمە، ۋىلايەت دېگەن، ۋىلايەت بۇ يەردە مىراس، ۋىلايەتچۇ ئەمەس. بۇ يەردە قېرىنداشلىق بىر ۋىلايەت بار. ياكى بولمايدۇ بۇ نەسخ، مەنسۇخ. مانا بۇ ئېتىبار بىلەن بۇنىچۇ مۇشتاقچۇ تەپسىر قىلىتتى. دەپ، مانا ئىبنى شىھاب رەھمەتۇللا ئەلەيھ، مانا مۇشتاق نېمە قىلدى؟ بۇنىچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى ھازىر قاراپ باقساق، ئۇ گەپنىمۇ دېگىلى بولمايدۇ. بۇ مەككىنىڭكى ھازىر ئىمام ئەزەملەر، بىر قانچە ئالىملارنىڭكى ئۆزى، بۇنى سېتىشقا بولمايدۇ دەپ، مۇشۇنداق قارايدىكەن. يەنە بەزى ئالىملار، مانا ئايەتكە ئاساسەن ئىمام بۇخارىي قاتارلىق ئالىملارنىڭكى ئۆزى، بۇ بولىدۇ. مانا ئىمام ئەزەم قاتارلىق ئالىملارنىڭكى ئۆزى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مەككىدىكى ئۆيلىرىنى مانا، سېتىشقا، ئىجارە بېرىشقا، سېتىۋېلىشقا بۇ بولمايدۇ دەپ، بۇنىڭغا بۇنداقچۇ قارايدىكەن. مەككە مۇباھ. ھەممە ئادەمنىڭ ئومۇمىي نېمىسى ئۇ، مۈلكى دەپ بۇنداقچۇ قارايدىغان مىسال ئالىملىرىمىزمۇچۇ باركەن. چۈنكى بۇلارنىڭكى بۇنداق دېيىشىمۇ، يەنە بۇنىڭغا ئاساسەن نېمىلىرى بار؟ بۇلارنىڭكى ئايەت ۋە ھەدىسلىرىچۇ بار. بۇ بىر پىكىر تەرەپتىكى بولغان مەزھەپ، يەنى ئەھكام تەرىپىدە بولغان بۇ ئوخشىماسلىقتىن ئىبارەتچۇ بولغان بولىدۇ ئەمدى. بابۇ نۇزۇلىن نەبىي ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمە مەككەتە. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مەككىگە چۈشۈشىنىڭ بابىدۇر. مەككىگە نېمە قىلىشنىڭ بابىدۇر بۇ؟ چۈشۈشنىڭكى بابىدۇر دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ھەجنى يېنىپ كېلىپ، يېنىپ كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن، ھەججەتۇل ۋىدادا شۇ مىنادىن كېيىن نەگە چۈشكەن؟ بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى چۈشۈشنىڭ بابىدۇر مەككىگە دېدى. مەككىنىڭكى نەرىگە چۈشكەن؟ مۇھەسسەپ چۈشكەنمۇ؟ نەگە چۈشكەن؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە بۇ؟ باب دەيدۇ ئەمدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەككىگە چۈشكەن جاي نەدە بولغان؟ مانا مۇشۇنىڭكى نېمىسى ئۇ؟ بابى دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئەبۇل يامان. دېدى ئەبۇل يامان، خەۋەر بەردى بىزگە شۇئەيب. شۇئەيب بولسا زۆھرىدىن، دېدى زۆھرى. ھەدىس بايان قىلىپ ماڭا ئەبۇ سەلەمە، شۇنداق دەپ جەزمەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇ بىر زاماندىكى ئىرادە قىلدى مەككىگە كېلىشنى. يەنى مەككىگە كېلىشنى ئىرادە قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە، نېمە دېدى؟ مەنزىلۇنا غەدەن ئىنشائاللاھۇ تائالا بىخەيفى بەنى كىنانە ھەيسۇ تاقاسەمۇ ئەلەل كۇفرى دېدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىگە كەلگەن ۋاقتى ئۆزىدە، يەنى مىنا ھەج ئايەتلىرىنى، ھەج پائالىيىتى تۈگىتىپ ياكى بولمايدۇ، ھىجرەتنىڭكى 10-يىلى مەككىنى پەتھى قىلغان ۋاقتى ئۆزىدە. مانا شۇنداق دېدىكى، بىزنىڭكى چۈشىدىغان جايىمىز ئەتە ئىنشائاللا خەيپ بەنى كىنانىدۇر. بۇ يەر قانداق جاي؟ بۇ جاي شۇنداق بىر جايكى، ئۇلار قەسەم قىلىشقان، ئۇلار كۇپۇرنىڭ ئۈستىگە نېمە قىلغان بۇلار؟ قەسەمچۇ قىلىشقان. دەپ، مانا مۇشتاقچۇ نېمە قىلغان دېگەن دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ كۈننىكى ئۆزىدە ئەتە بىز خەيپ بەنى كىنانىنىڭكى ئۆزىگە نېمە قىلىدۇ، شۇ يەرگىچۇ چۈشىمىز دېدى. خەيپ دېگەن گەپنىڭ ئۆزى ئاشۇ يەردە بىر چوڭ بىر جاينىڭ ئۆزى خەيپ دەيدىكەن. ئاشۇ يەرگىچۇ چۈشىمىز دەيدىكەن. ئەمدى بۇ كىنانە ئەسلى قۇرەيش قەبىلىسىنىڭكى ئۇمۇ بىر نېمىسى ئۇ، كىنانىنىڭكى ئەسلىدە بىر تارماق ياكى بولمايدۇ. شۇنىڭ بىلەن ئوخشاش بولغان بىر بوۋىسىنىڭكى بالىلىرى بولغان بىر نېمە. بولمىسا قۇرەيشلەر كىنانە، بەنى كىنانە ئوخشاش. ئەمدى بۇ يەردە بەنى كىنانە بىلەن قۇرەيش دەيدۇ كېيىنكى ئايەتتە. شۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مەككىنىڭكى ئۆزىدە مۇسۇلمانلارنىڭ ئۆزىگە ناھايىتى زۇلۇم قىلىپ، بەك كۈن بەرمىگەندىن كېيىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر تۈركۈم ساھابىلىرىنىڭكى ئۆزىنى شۇڭا ھەبىستانغا يولغا سالىدۇ. ھەبىستانغا يولغا سالغاندىن كېيىن، بۇ يەردىكى ھەبىستاننىڭكى پادىشاھسى بۇلارنى كۈتۈۋېلىپ، ناھايىتى ھۆرمەتلەپ، ھەممىنى قىلساڭ بولىدۇ دەپ، ناھايىتى ياخشى مۇئامىلە قىلىدۇ. قىلغاندىن كېيىن بۇ گەپنى مەككە مۇشرىكلىرى ئاڭلاپ، بۇنىڭدىن كېيىن چىداپ تۇرالماي، بۇ بۇنداق بولغان ئىش بارمۇ؟ ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە بۇنىڭكى ئىشى تەرەققىي قىلىپ، بىزنىڭكى ما يەردە يوقىتىۋاتقۇدەك، بىزنىڭكى ما ئىگىدارچىلىق قىلىش دېگەن ھوقۇقىمىزنى يوق قىلىپ، مۇشۇنداق قىلىۋاتقۇدەك، بۇ بىزگە تەھدىتكەن، دەپ بۇلار ئۆز ئوتتۇرىسىدا شۇ بەنى كىنانە دېگەن جايغا شۇ يەرگە كىرىپ، بۇلار يىغىلىپ، يەنى پۈتۈن قەبىلىنىڭكى ھەممىسى شۇ چاغنىڭ ئۆزىدە مۇھەممەد ئەلەيھىسسالام، مۇھەممەدنى ئۆلتۈرۈۋاتىمىز. ئانى نېمە، بىزگە تاپشۇرۇپ بەر دەپ، مانا بەنى ھاشىم، بەنى ئابدۇلمۇتتەلىپ دېگەن مۇشۇ كىشىلەرگە بۇنى دەيدۇ. دېگەندىكى بۇ ھىجرەتنىكى مۇشۇ، ھىجرەت قىلىشنىكى مۇشۇ پەيغەمبەرنىڭكى 7-يىل ئەتراپىدا. بولغاندىكىن شۇنىڭ بىلەن بۇلار، ئاندىن كېيىن بۇ يەردە ئابدۇلمۇتتەلىپ قاتارلىقلار ئۇنىمايدۇ، ئەبۇ تالىپ قاتارلىق، بەرمەيمىز بىز بۇنى، دەپ دېگەندىن كېيىن بۇلار ئاشۇنىڭدا ئاندىن كېيىن ئوتتۇرىدا كېلىشىم قىلىدۇ. كېلىشىمدە كاپىرلار مانا بۇلارنىڭكى ئۆزىنى مانا بۇ جىلغىغا سولىۋاتىدۇ. بۇنىڭدا پۈتۈنلەي ئېلىم-سېتىم، نىكاھ، لا يۇناھى تۆۋەندە كېلىدۇ. ھېچقانداق تەرەپتىن نىكاھ قىلىشقا، تىجارەت قىلىپ مۇئامىلە قىلىشقا قەتئىي بولمايدۇ دەپ ئامبارگو قىلىدۇ. ئامبارگو قويغاندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە بۇلار 3 يىل ئەتراپىدا شۇ يەردە ياشايدۇ. ياشىغاندىن كېيىن بۇلارنىڭ ئەھۋالى بەك ئېغىر ئەمدى. ئېغىر بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ يەردە كېلىشكەن قەغەزنىڭ ئۆزىنى كەبىگە ئاسىدۇ. بىر، ياكى بىر ئايالغا بەردى دەيدۇ. ئاسقاندىن كېيىن شۇڭا قانداق ئاللانىڭكى بىر رەھمىتى بىلەن بۇ ئاسقان قەغەزنىڭكى ئۆزىنى بىر قۇرتتەك بىر نەرسە يەپ كېتىدۇ. يېگەندىن كېيىن بۇ ئاللانىڭ ئىسمى بولغان يەرنىڭ ئۆزى ئۇ يەر قالماي، قالغان ھەممىسى يوقاپ كېتىدۇ. يەپ ھەممىسى يوق بولىدۇ. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەبۇ تالىپقا، ئابدۇلمۇتتەلىپقا دەيدۇ. دېگەندىن كېيىن بۇنىڭ كاپىر مۇشرىكلىقى بۇ ئادەم دەيدۇ. دېگەندىن كېيىن راست كىرىپ باقسا شۇنداق. شۇنداق بولغاندىن كېيىن ئۇنداق بولسا، ھازىر بىر ئىشىمىز ھازىر تۈگەپتۇ. مېنىڭ ھازىر كېلىشىم يوق. ئۇنداق بولغان بولسا بىزنى نېمە ئۈچۈن توسىسىلەر؟ ئۆز ئىختىيارىمغا قويۇۋېتىڭلار دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئامال يوق. بۇلار ئاندىن كېيىن ئانى كۆرۈپ مۆجىزىدىن، شۇنىڭ بىلەن ئۇ يەردە شۇ قىلىۋاتىدۇ. ئەمدى بۇ شۇ ئەھۋالنى دەيدۇ. كۇپۇرغا قەسەم قىلىشقان دېگىنى، ئاشۇ يەردىكى كاپىرلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنى تۇتۇپ مۇھەممەدنى ئۆلتۈرىمىز دېگەن قەسەم ئىچىشقان بۇلار. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ھۇمەيدى. دېدى ھۇمەيدى، ھەدىس بايان بىزگە ۋەلىد. دېدى ۋەلىد، ھەدىس بايان بىزگە ئەۋزائى. دېدى ئەۋزائى، ھەدىس بايان بىزگە زۆھرى. زۆھرى بولسا ئەبى سەلىمىدىن. ئەبى سەلىمە بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەتىدىن. ئەمدى بۇ ئەتىدىن نەھرى كۈنى. نەھرى كۈنىنىڭ ئۆزىدە مىنەل ئەنىل غەدى دېگەن، ئەنىل غەدۋى دېگەن گەپ. ئەنىل غەدۋى دېگەنچە گەپ بولىدۇ. شۇنىڭ ۋانىڭ قىسقارتىلمىسى. يەنى نەھرى كۈنىنىڭكى ئەتىگەنلىكى. ئەتىگەنلىكىدىن ئۇ ۋاھالۇكى پەيغەمبەر مىنا دېدى. مىنادىكى گەپكەن. ئامان ھەجدىن ياندى. دېدۇق، ئەنە ھەجدىن ياندىغان گەپكەن. بىز چۈشكۈچىدۇر، بىز ئەتە خەيپ بەنى كىنانىنىڭكى جايىغا نېمە قىلغۇچىدۇر، ئۇچان ئۈزەن چۈشكۈچىدۇر. بىز شۇ يەرگىچە چۈشىمىز، ما ھەج پائالىيىتى تۈگەتكەندىن كېيىن، دېدى. مانا ئۇ بىر جايدىكى ئۇ خەيپ بەنى كىنانە دېگەن، مانا كۇپۇرغا نېمە قىلغان، ئۇلار قەسەم قىلىپ، شۇ قەسەم ئىچىشقان. يەنى بۇنىڭدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مۇھەسسەپنى نېمە قىلىدۇ؟ خالايدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەج پائالىيىتى تۈگىگەندىن كېيىن مەككىگە كىرىش ئارىلىقتا مۇھەسسەپ بىر دەپ بىر جاي بار. شۇ جاينىڭكى ئۆزىگە ھەر قانداق ھاجى قىلغان ئادەم ئۇ يەرگە چۈشۈش بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە سۈننەت. قالغان مەزھەپتىكىلەر نېمە دەيدۇ ئۇنى؟ سۈننەت ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق سەۋەبلەردىن مۇنداق بىر چۈشۈپ قالغان دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بۇ ئىش مۇنداق، بۇ ئىش مۇنداق. جەزمەن قۇرەش، كىنانە. بۇ ئىككى قەبىلە. ئەسلى ماھىيەتتە بىر. بۇلار قەسەم قىلىشتى. ئەسلى تاھالەپۇ دېيىش كېرەك. تاھالەپەت دەپ مۇئەننەس كەلتۈرۈشى. مانا قەسەم قىلىشتى بۇ ئىككى جامائەت دەپ بۇنى تەۋىل قىلىپ شۇڭا لەت دەپ مۇئەننەس كەلتۈردى. قەسەم قىلىشتى بۇ ئىككى جامائەت ھەر بىرى بەنى ھاشىم، بەنى ئابدۇل مۇتتەلىپلارنىڭكى قارشىسىغا قەسەم قىلىشتى. مانا بۇلار بىلەن ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئالاقە قىلىشقا بولمايدۇ. قىز بېرىپ قىز ئېلىشقان، مانا سودا قىلىپ، ئۇنى تىجارەتكە، ئۇنىڭ مېلىنى ئېلىپ، مېلىنى سېتىشقا، سېتىۋېلىشقا بۇ يەردە قەتئىي بولمايدۇ، دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ بۇلار قەسەملىشىپچۇ، مۇشۇنداقچۇ قىلىشتى. ياكى ئابدۇل مۇتتەلىپ دەپ بار، ياكى بەنىل مۇتتەلىپ دەپ بار. شۇنداق دەپكى، نېمە دەپ قەسەم قىلىشتى؟ شۇنداق دەپكى، نىكاھلاشمايدۇ ئۇلار بىلەن. يەنى ئۇلاردىن قىز ئېلىپ، ياكى قىز بېرىپ دېگەنلىدەك ئىش. ۋە شۇنىڭدەك ئۇلارغا ئېلىم-سېتىم دېگەن ئىشنى قىلىشمايدۇ. ھەتتاكى تاپشۇرغايلار ئۇلار شۇ نېمىنى، ئابدۇلمۇتتەلىپ، بەنى ھاشىملار، مەن ئۇلارغا پەيغەمبەر ئەلەيھىسسالام تاپشۇرغان قەدەر مۇشۇنى مۇشۇنداق ئامبارغۇچۇ قىلىمىز، دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ دەپ مۇشۇنداقچۇ قىلغانتى. مانا مۇشۇ ئىشنى، ئاشۇ خەيپ بەنى كىنانە دېگەن جايدا قىلغان، مانا ئاشۇ يەردە سىز قىلغانتىڭىز، كۆردىڭىزمۇ؟ ھازىر مەن پەتھى قىلىپ، مانا ئازاد قىلىپ، مانا ھەج قىلىپ مۇشۇنداق قىلدۇق دەپ، كۇپۇرنىڭ نېمە بولغان يەرىنى دەسسەپ، ئۇ يەردە نېمە قىلماقچى؟ ئۆزىنىڭكى ئىسلام دىنىمىزنىڭكى ھۆرمىتى ئۇ يەردە نامايان قىلماقچى. مانا بۇ. مانا بۇ كۇپۇرنىڭكى، كاپىرلارنىڭكى ئەسلى خۇي مىجەزى مانا شۇ ۋاقىتتىن تارتىپچۇ ئاشۇنداقتى. قانداق قىلىش؟ مۇسۇلمانلارغا مۇشۇنداق دىنغا، ھەقىقەتكە قارشى مۇشۇنداق ئالاقە ئۈزۈپ، ئامبارگو دەۋاتقان پۈتۈن ئەتراپىدىكى تۇرمۇش ئىشىنى ھەممىنى كېسىپ مۇشۇنداق قىلغان ئادەت. ئىقتىساد تەرەپتىن، ئىجتىمائىي تەرەپتىن ھەممىنى كېسىۋاتىدىغان. مانا ئالاقىنى ئۈزۈۋاتىدىغان. مانا ھازىرقى كۈندىكى سىياسەت مانا مۇشۇ ئەمدى. بۇ كاپىرلار قەيەردە بىر مۇسۇلمان خەلقى، مەسىلەن، ھەممىسى كاپىرنىڭ قولىدا بولۇپ قالدى. بىر مۇسۇلمان خەلقى بىر ئوبدانراق بىر نەرسىنى بىلىپ، بىر ئىشىمىز، ئۆزىمىز ئىشىمىزنى قىلىمىز دەپ مۇشۇنداق نېمە قىلغان بولسا، ھازىر قانداق قىلىدۇ؟ ئامبارگو دەيدىغان، ھېلى ئانى ئامبارگو قىلدى. ھېلى مانىغا، ھېلىقى، نېمىنى قىلدى؟ مانى توسۇشنى ماندا، ھېلىقى مانى قىلدى بىزنىڭ ئۇيغۇرچىدە. يەنى مانا ياپتۇرۇم دەيدۇ. يەنى. مانا ئانداق قىلدى، مانداق قىلدى دەيدىغان مۇشۇ سىياسەتنى قوللىنىدۇ. بۇ كۇپۇرنىڭ ھەممىسى مەيلى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدىن تارتىپ، مانا ھەممىسى كۇپۇر بىر مىللەت. ئۇلار قانداق قارشى تۇرغان بولسا ئىسلام دىنىمىزغا، ئەمدى كۇپۇرنىڭكى، بۇ كاپىرلارنىڭكى ئۇ ھېلىقى زامان، ماكان، مانا تارىخ ئېتىبارى ئوخشىمىسىمۇ، كۇپۇرنىڭكى ئەسلى ماھىيىتى ئوخشاش. ئەمدى ئىچىدىكى ئەسلى ماھىيىتى ئوخشايدۇ، لېكىن قارشى تۇرۇش شەكلى ئۆزگىرىپ، ھەر قانچە ئوخشىمىسۇن، لېكىن ئاساس شۇ، ئالاقىنى ئۈزۈۋاتىمىز. ئۇنىڭ بىلەن ئېلىم-سەدە، تىجارەت ئىشىنى ھەممىنى توسۇۋاتىمىز دەپ، ئۇنىڭدىن كېيىن ئۇلار نېمە قىلىپ، دۇنيادا دېگەن، مانا ئىنسانلار پۇل بىلەن، مال بىلەن ياشايدۇ. ئۇ تىجارەت بىر نەرسە بولمىسا، ئۇ خەلقنىڭكى تۇرمۇشى قانداق قالغان گەپ؟ شۇ ئارقىلىق ئاندىن كېيىن دىنغا ئۆچلۈك قىلغۇزۇپ، ئىسلام دىنىمىزغا رەھبەرلىك قىلىۋاتقان كىشىلەرنىڭ دۆلىتىنى سەت كۆرسىتىپ، ئاشۇنداق پۇلىنى قىممىتىنى چۈشۈرۈپ، شۇنىڭ ئاشۇنداقچۇ قىلىدىغان گەپ. بۇ كۇپۇرنىڭكى نېمىسى ئۇ؟ بۇ ئاساسىي نېمىسى، قوللىنىۋاتقان بىر سىياسىتى، بىر ئىشى ئەمدى. بۇ تارىختىن بۇيان مۇشۇنداقچۇ بوپچۇ كەلگەن. مانا قالغان پەيغەمبەرلەرگە قارىساقمۇ، مانا مۇشۇنىڭدىنچۇ ئىبارەت. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئالدىدا ئۆتكەن، مەسىلەن، مۇسا ئەلەيھىسسالام، مەسىلەن، ئىسا ئەلەيھىسسالام، ئاشۇ كۇپۇرنى بولسىمۇ ئالاقىنى ئۈزۈپ، ئۇنىڭ شۇئەيب ئەلەيھىسسالام دېگەنىدەك، مانا مۇشۇ پەيغەمبەرلەرنىڭكى ئەھۋالى مانا شۇ. بابۇ قەۋلىللاھى تائالا. بۇ ئاللا تائالانىڭكى تۆۋەنكى سۆزىنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. وإذ قال إبراهيم رب اجعل هذا البلد آمنا دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭ نېمىسىدۇر؟ مانا بۇ بابىدۇر دەيدۇ. ئەمدى ئىمام بۇخارىي بۇ يەردە ما بابنى قويۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مەككىگە چۈشۈشىنىڭكى قەيەرگە چۈشكەن؟ مانا مۇشۇنىڭكى بابىدۇر دەپ ئاشۇنداق نېمە قىلىشى. مانا ئۇنىڭدىكى بۇ يەردە ئىككى ھەدىسنى كەلتۈرۈشنىڭكى ئۆزىدە، مانا نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئاشۇ يەردە ئاشۇنىڭكى ئاشۇ مۈلكى بولغاندىكىن شۇڭا بىزنىڭ جايىمىز دەپ، مانا كۇپۇرغا قەسەم قىلىشىپ، مۇشۇنداق قىلىپ، ئەتە بىز پالان يەرگە كىنانە دېگەن جاينىڭكى ئاشۇ تۇرۇۋاتقان بىر جاي بار دېگەندىكىن بۇ يەردە مەككىنىڭكى ئاشۇ ئۆي ۋاق ۋە زېمىننىڭكى ئۆزىنى نېمە قىلىدىكەن؟ مانا ئىگىدارچىلىق قىلسىچۇ بولىدىكەن دېمەكچى ئەمدى بىر گەپتە. شۇنى مەقسەت قىلدى ئىمام بۇخارىي ئەمدى. مانا بۇ ئاللا تائالانىڭكى تۆۋەنكى سۆزىنىڭكى بابىدۇر. ئاللا تائالا شۇنداق دېدىكى، دېگىن ئۇممەت ئەلەيھىسسالام، ئول بىر ۋاقىت دېدى، ئىبراھىم ئەلەيھىسسالام دېدىكى، ھەي رەببىم، ما شەھەرنىڭكى ئۆزىنى مانا ئامىنەن، خاتىرجەم بىر شەھەر قىلىپ بەرسىلە. ئەمىن قىلىپ بەرسىلە، ما شەھەرنىڭكى ئۆزىنى. ما شەھەر دېگەن قاۋۇ، مانا بەيت نېمە؟ كەبە، يەنى ھەرەم. ھەرەم دېگەن، مەككە دېگەن شەھەرنىڭ ئۆزىنى خاتىرجەم قىلىپ بەرسىلىكى، مانا ھەرەمنىڭكى ئۆزىنى. بۇ يەردە ھېچقانداق بىر ئادەم، مانا ئايەردە ئۆلتۈرۈشكە ۋە زىيان يەتكۈزگۈچى بولمايدۇ، مۇشۇنداقچۇ قىلسىلا. ۋە ساقلىسىلا، ئى ئاللا، مېنى ۋە مېنىڭكى بالىلىرىمنى، مانا بۇتقا ئىبادەت قىلىشتىن ساقلىسىلا. دېدى. شۇڭا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دىنى نېمە ئۇ؟ مىللەتى ھەنەپىيە دەيدۇ. بۇ مىللەتى ھەنەپىيە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى پۇشتىدىن مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى زامانىغا كەلگۈچىلىك، مانا مەلۇم بىر ئىنسانلارنىڭكى ئۆزى قەتئىي بۇتقا ئاشۇنداق ئۇنى ساقلىنىپ قالغان، مانا ئۇ ئىشنى قىلمىغان بىر خىل نەسىلچۇ كەلگەن. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ نەسىلدىن كەلگەن. مانا بۇ ئىبراھىم ئەلەيھىسسالام دۇئانىڭ ئىجابەت بولۇشى. ئى رەببىمىز، ئەمدى مانىڭدا يەنە ما شەھەرنىڭكى ئۆزىنى ئامىن قىلىپ بەرسىلە دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ بىخەتەر قىلىپ بەرسە، خاتىرجەم قىلىپ بەرسە، ئۇ يەرگە كىرگەن ئادەمگە ھېچقانداق بىر زىيان يەتكۈزمەيدىغان دېگەندىكىن، يەنە دېمەك، بۇ شەھەردىن ئىبارەت بولغان بۇ ھەرەم، يەنى ياكى مەككە، ناھايىتى ئۇلۇغ جاي دېگەن گەپ. ھەي رەببىمىز، جەزمەن مانا بۇ كاپىرلار، بۇ بۇتلار، يەنى بۇتلار ئازدۇردى، ئىنسانلاردىن كۆپىنچە ئىنسان ئازدۇرۇۋەتتى. ئەمدى بۇ بۇت، بۇ بۇتقا ئىبادەت قىلغان ئادەمنىڭكى ئەقىل تەپەككۇرى نەدە؟ بۇ ئاجايىپ ھەيران قىلغان ئىش. ئۆزى قولىدا ياساپ، مەيلى ياغاچ ياسىسۇن، يا خىش ياسىسۇن، يا ئالتۇن كۈمۈش ياسىسۇن، مەيلى قانداق بىر ئادەم شەكلىنى ياسىسۇن، ئۆزى ياسىغان بىر مەخلۇق، بىر ئەقىلسىز، جانسىز بىر مەخلۇقنىڭ ئۆزىنى مېنىڭ خۇدايىم دەپ باش ئۇرۇپ، ئۆزى ئەڭ قىممەتلىك، ئەڭ ئۇلۇغ بىر مەخلۇق، ئۇنىڭغا باش ئۇرۇپ، ئۇنىڭغا تازىم قىلىشنىڭكى ئۆزى قانداق ئەقىلنى كۆتۈرىدۇ؟ شۇڭا بۇ نېمە ئۇ؟ جاھىل. نېمە ئۇ جاھىل؟ ئاڭسىز. فەمەن تەبىئەنى. ئانداق بولغاندىن كېيىن كىمكى ماڭا ئەگەشسە، يەنى مېنىڭ دىنىمغا ئەگەشسە، مېنىڭ دىنىمغا ئەگەشسە، جەزمەن ئۇ مەندىن. مېنىڭكى دىنىمغا ئىچىگە كىرگەنچۇ كىشىدىن. كىمكى ماڭا ئاسىي بولغان بولسا، يەنى ماڭا ئەگىشىپ، مېنىڭ دېگىنىم بويىچە قىلمىغان بولسا. بۇ يەردە ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تەبىئەنى دېدى. ماڭا ئەگەشسە دېدى. ئەمدى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئاللا تائالا تەرىپىدىن پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن، ۋەھىي قىلىنغان ھەم شۇنىڭدەك تارىختىن بۇيان ئۆتكەن پەيغەمبەرلەرنىڭ نېمىسى؟ ئاتىسى. ئاساسەن، پەيغەمبەرلەرنىڭ كۆپىنچىسى ئىبراھىم ئەلەيھىسسالام نەسلىدىن كەلگەن. مەن مۇشۇ زاتنىڭكى ئۆزى ماڭا ئەگەشسە دېدى. ماڭا ئەگەشسە دېدى. يەنى ئىبراھىم ئەلەيھىسسالامغا ئەگەشكەننىڭ ئۆزى ئاللاغا ئەگەشكەنلىك. شۇڭا ئايەتتە، مەن ئەتائەر رەسۇلە پەقەت ئەتائەللا. كىمكى پەيغەمبەرگە ئەگەشكەن بولسا، ئاللاغا نېمە، كىمكى پەيغەمبەرگە بويسۇنغان بولسا، نېمە دېگەن دېسە، ماقۇل دېگەن بولسا، ئۇ ئاللاغا نېمە قىلغان بولىدۇ؟ بويسۇنغان بولىدۇ، ئىبادەت بويسۇنغان بولىدۇ دېگەن نېمە بار؟ ئايەت بار. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ئىبادەت، ئىسلام دىنىنىڭ ئۆزىنى، مانا پەيغەمبەرنى ئايرىۋېتىشنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىدىكى ئايەتنىڭ ئۆزىگە نېمە ئۇ؟ زىت. بۇ يەردىكى بەزى ئەخمەقلەرنىڭكى ئۆزى چىقىشى، بۇ نېمە ئۇ؟ ئاڭسىز. ئۇ جاھىل. بۇ جاھىلنىڭكى ئۆزى ئۇنىڭكى قەلبىگە ئاللا تائالا مانا ئىسلامدىن ئىبارەت بولغان بۇ نۇرنى بەرمەكلىك. بۇ نۇرنى بەرمەكلىك. ئۇ يەردە ئەرەبچىنى بىلدى، مەيلى. ئەرەبچىنى بىلدى، ئەرەبچە تەرجىمە قىلالايدىكەن، ئۇ ئەرەبچە كىتابنى، قۇرئاننى تەپسىر قىلىدىكەن، ھەدىسنى، مەسىلەن، ئوقۇالايدىكەن، ئەرەب تىلىنى بىلىدىكەن. چۈنكى بۇنى بىلىشنىڭكى ئۆزى بىلەن ھىدايەت مەسىلىسى بار. بۇ ئىككى. ئۇنى بىلىش مەسىلىسى ئۆزىدە ئىنسان نېمىنى تىرىشقىسا، تىرىشسا شۇ بولىدۇ. ۋە لەيسە لىل ئىنسانى ئىللا ما سەئا. ھەتتاكى مەن مۇسۇلمان ئەمەس دەۋاتقان، ئىسلام دىنىگە قانداق قىلىپ مەن مۇسۇلمانلارغا، ئىسلامغا زىيانكەشلىك دەۋاتقان بىر تۈركۈم، بىر ئوچۇم ئىنسانلار بار. مانا بۇلار تېخىمۇ مەن مۇسۇلمان دەۋاتقان ئالىملاردىن، ئەھلى ئىلمىدىن پەۋقۇلئاددە جىق نەرسىنى بىلىدۇ. ئۇنىڭ يېزىۋاتقان كىتاب، ئۇنىڭ يېزىۋاتقان ماتېرىيال پەۋقۇلئاددە يۇقىرى. ئەمما ئۇلار گەپ قىلسىمۇ پەۋقۇلئاددە ناھايىتى قاپىيەلىك، ناھايىتى تالانتلىق گەپ قىلىدۇ. ناھايىتى چىرايلىق، بالاغەتلىك. بۇ نېمە؟ ئۇ ھىدايەت باشقا بىر نەرسە. ھىدايەت باشقا نەرسە بولغان بولغاندىكىن، شۇڭا بۇنىڭ قەلبى ئەسلى كېسەل بولغاندىكىن، قانداق قىلىپ ئىسلام دىنىغا، مۇسۇلمانلارغا زىيانكەشلىك قىلىش، ئۇلارنىڭكى ئېتىقادىدىن، دىنىمىزنى يىراقلاشتۇرۇشتىن ئىبارەت بولغان، قانداق قىلىپ ئۇلارنى كۇپۇر قىلىپ، ئۆزىگە ئوخشاش قىلىشتىن مەقسەت بولغان، مانا مۇشۇ بولغاندىكىن بۇلار مانا ئارانلىق بىر يەرنى تېپىپ، مۇسۇلمانلارنى خارلاپ، مانا ئېتىقادىغا ھۇجۇم قىلىپ، خاتا بىر مەنىنى ئۆزىنىڭچە قىلىدۇ. بۇ يەردە قۇرئاننىڭ ئايەتنى كۆرسىتىش دېيىشى ئارقىلىق ياكى بىر نەرسە دېيىشى ئارقىلىق مۇنداق تەرجىمە قىلىپ، ئۇنداق دېيىشنىڭ ئۆزى بۇ دىنىي ئالىم بولمايدۇ. بۇ ھىدايەت باشقا. ئەمدى مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدىمۇ ماڭا ئەگەشسە دېدى. بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ يەردە ئەگەشسە دېگەن، بۇ يەردە پەيغەمبەرگە ئەگەشمەيمىز، بىز ئۆزىمىز تەپسىر قىلىمىز دەپ، ھەتتا پەيغەمبەرنىڭ سۈننىتىگە، ئۇنىڭغا ئىنكار قىلىپ، ھەدىسىغا، شۇنىڭدەك پەيغەمبەرنى كېچىمۇ كۈندۈز پۈتكۈل ۋۇجۇدىدىن شۇنداق قوغداپ، دىننى يېيىشقا سەۋەب بولغان ساھابىلەر، ساھابىلەرنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا بىر قانچە يەردە مەدھىيەلەپ، مەن ئۇنىڭدىن رازى بولدۇم دەۋاتقان كىشىلەر ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ساھابىنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزنىڭكى يەر شارى كېڭىيىشىنىڭكى ئۆزىدە بۇلار ئالاھىدە كۈچ چىقارغان. شۇنداق تۇرۇقلۇق بۇ ئادەمنى كۆزگە ئىلماي، ئەمدى مۇشۇ دەۋرگە كەلگەن ۋاقتىمىزدا بۇلارنىڭ ھېچقانداق ئىشىمىز يوق. بىز قۇرئان بىلەن نېمە قىلىمىز؟ قۇرئان دېگەن دىننىڭ ئۆزى شۇ دەيدىغان مۇشۇنداق بىر ئەخمەق، گاجگۇن نېمىسىگە دەلتە دېسەممۇ، مۇشۇنداق بىر ۋۇجۇد، بىر تۈركۈم ئىنسانلار ۋۇجۇدقا چىقىۋاتىدۇ. بۇ نېمىگە ئاساسەن مۇشۇنداق دەيدۇ؟ ھېلى بىر نەرسىسى قۇرئان بىر نەرسە دەيدۇ، بۇنى ئۇ دەپ قويغان، بۇ ئالىم ئەمەس ئۇ. ئۇ ئالىم ئەمەس. ئالىم دېگەن بۇ ھىدايەتنىڭ ئۈستى دېگەن ئۇنداق بولمايدۇ. خەققە نەپرەت بىلەن، خەقنى ھاقارەتلىشىش بىلەن، خەقنى كەمسىتىش بىلەن ئۇنداق ئۇ ۋار ۋار ئۇنداق ئىش بولمايدۇ. جەزمەن سىلى يا ئاللا تائالا رەھمەت قىلغۇچىدۇر ۋە مەغپىرەت قىلغۇچىدۇر سىلەر. ھەي رەببىمىز، جەزمەن مەن تۇغۇزدۇم مەن مېنىڭكى بالىلىرىمنىڭ ئىچىدىن، مېنىڭ بالىلىرىمنى، بىر ۋادىدىكى زىرائەت ئۆسمەيدىغان بىر ۋادىدا مەن نېمە قىلدىم؟ توختاتتىم. كۆلە مانا. ھېچقانداق بىر نەرسە ئۆسمەيدۇ زادى كەبىنىڭ ئەتراپىدا. ھەممىسى قاتتىق تاش. ئاندىن سىلىنىڭكى بەيت، سىلىنىڭكى مۇھەررەم، ھۆرمەتلىك ئۆيلىرىنىڭكى قېشىدىكى ھېچقانداق بىر نەرسە ئۆسمەيدىغان باياۋاننىڭ قېشىدا مەن بالىلىرىمنى شۇ توختاتتىم. ئەي رەببىم، بۇنى قوبۇل قىلسا، مۇشۇ دۇئانى قوبۇل قىلىپ، ئۇلار شۇ ياشاشقا مۇۋەپپەق قىلسىلا. نېمىشقا؟ ئۇلارنىڭكى شۇنداق قىلىشىغا نامازنى ئوقۇسۇن ئۈچۈن. بۇ يەردە ئەمدى نامازنى ئوقۇشسۇن دەپ، بۇ يەردە بۇ نامازنىڭكى ئۆزىنىڭ گېپىنى قىلىپ، باشقا گەپنى قىلماسلىقى. چۈنكى ئىسلام دىنىمىزدا ناماز، مانا، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللادىن كېيىن كەلسە ئەڭ ئۇلۇغ نېمە ئۇ؟ ئىبادەت. شۇ بۇنىڭ ئۈچۈن دەۋاتقان گەپ. بولمىسا باشقا ئىبادەتلەر بار. ئۇنداق بولغاندىن كېيىن قىلسىلا يا ئاللا، ئىنسانلاردىن بولغان بەزى تۈركۈم، بەزى بىر ئىنسانلارنىڭ قەلبىنى ئۇلارغا مايىل بولىدىغان قىلىپ بەرسىلە. داۋاملىق ئۇلارغا مايىل بولۇپ، قانداق بىر ھەرەم، ھەرەم، ھەرەم دەيدىغان قىلىپ، مۇشۇنداق قىلىپ بەرسە، داۋاملىق ئۇلارنى زىيارەت قىلىپ، مۇشۇنداق گەپنى ئاۋات قىلىپچۇ تۇرسۇن دەپ، مانا ئىبراھىم ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىلدى؟ دۇئاچۇ قىلدى. مانا مۇشۇ دۇئانىڭكى سەۋەبىدىن ھازىر كۆرۈۋاتىمىز. مانا ھەممە مىللەتتىن بار. مانا ئۇ يەرگە بارماق شۇنداق تەس. مانا تەس. مانا بۇلار كېچە بىر كۈندۈز مانا ئىشلەپ تاپقان پۇلنى قانداق قىلىپ ھەرەمگە بېرىپ ھەج قىلامەن دەيدىغان مۇشۇنداق ئۈمىد بىلەن نېمە قىلىدۇ؟ ياشايدۇ. مانا مۇشۇنداق مايىل قىلدى. ھەرەم ھەممە ئادەم ھۆرمەتلەيدۇ، ئۇلۇغلايدىغان مۇشۇنداق ئىشچۇ بار. بۇ نېمە؟ مانا مۇشۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى دۇئاسىنىڭكى ئىجابەت بولۇش سەۋەبىدىچۇ بولغان گەپ. ئەمدى مۇشۇنىڭكى نېمىسى بۇ بابى دېدى. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ بابنى قويۇپ، ھېچقانداق بىر ئايەتنىڭكى، مۇشۇ ئايەتنىڭكى بابى دەپ، بۇنىڭغا ھەدىسنىڭكى ئەكەلمەكلىك. يا ئۆزى شەرتكە چۈشمەيدۇ، ياكى بولمايدۇ، مۇشۇ ئايەت بولغاندىن كېيىن بۇنىڭغا ئالاقىدار ھەدىس بولسىمۇ چۈشمىگەندىن كېيىن، ئۇ ھەدىسنى ئەكەلمىسەم مۇشۇنى بىلدۈرىدۇ دەپ، مۇشۇنداق نېمە قىلىشى مۇمكىن، مۇشۇنداق بولۇشىچۇ مۇمكىن ئەمدى. بۇ يەردە ئەمدى ما ئايەتنى ئەكېلىشتە، مەن مېنىڭ بالىلىرىمنى زىرائەت ئۆسمەيدىغان بىر ۋادىدا توختاتتىم دېگەندىن كېيىن، يەنى بۇ يەردە باشقا رىۋايەتتىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلغان، مانا ئىبراھىم ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئايالى بولغان ھاجەرنىڭكى ئۆزىنى ياكى ھامىلىدار ۋاقىتتا ياكى تۇغۇپ بولغاندىن كېيىن، مانا يالغۇز ئاشۇ يەرگە كەبىنىڭكى ئۆزىگە، يەنى زەمزەم چىقىدىغان يەرنىڭ ئۆزىگە نېمە قىلىپ قويغان، قويۇپ قويدى. مانا مۇشۇنداق، مۇشۇنداق ئىش بولدى دەيدىغان بىر نېمە بار؟ رىۋايەت بار. مۇشۇنىڭغا ئىشارەت قىلىپ مۇشۇنداقچۇ كەلتۈرگەنچۇ بولۇشىچۇ مۇمكىن. جۇ دەيمىز. دەيدۇ. بابۇ قەۋلىللاھى تائالا. جعل الله الكعبة البيت الحرام قياما للناس والشهر الحرام والهدي والقلائد ذلك لتعلموا أن الله يعلم ما في السماوات وما في الأرض وأن الله بكل شيء عليم. بۇ مانا ئاللا تائالانىڭكى تۆۋەنكى ئايەتنىڭ بابىدۇركى، ئاللا تائالا كەبىنى، يەنى كەبە دېگەن گەپ بەيتۇللا، بەيتۇل ھەرەم. بەيت ھارام، يەنى ھۆرمەتلىك نېمە ئۇ؟ ئۆي دېگەن گەپ بولىدۇ. كەبە دەپ ئاتىلىدۇ. كەبە دېگەن گەپ، ئەسلى نېمە دېگەن گەپ؟ ئېگىز دېگەن گەپ بولىدۇ. ما پۇت تەرەپتىكى پۇتىمىزدىكى ئوشۇقنىڭكى ئۆزىنى ئەرەبچىدە كەبە دەيدۇ. كەب، كوب. چۈنكى بۇ نورمال بەدەننىڭ ئۆزى شۇنداق كىچىككىنە سىرتقا چىقىپ قالغاندىكى بۇ ئېتىبار بىلەن كەبە دېدى. ياكى بولمايدۇ، كەبىنىڭكى مەنىسىنىڭ ئۆزى مۇكەئەب، يەنى تۆت بۇرجەك دېگەن گەپ. يەنى تۆت بۇرجەك ئۆي دېگەن نېمىدە؟ مەنىدە. ئەمدى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كۆپىنچە ئادەملەرنىڭ ئۆزى، مەسىلەن، بۇنىڭدىن 4000 يىل بۇرۇن، 4000 يىل بۇرۇن دەيدۇ، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى زامانىدا. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ياشاۋاتقان ئىنسانلارنىڭكى كۆپىنچىسى شەھەرلەشمىگەن. كۆپىنچىسى مانا مۇشۇ چېدىرلاردا، مۇشۇنداق تاغنىڭكى ئۆڭكۈر ۋە ھاكازا بىر يەردە ياشايدىغان بىر خەلق. خەلق بولغاندىن كېيىن ئاللا تائالانىڭكى مانا بۇ ئىرادىسى بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالامغا تۆت بۇرجەك ئۆينى سېلىشقا شۇ بۇيرۇغان. مانا مۇشۇ بۇيرۇش ئارقىلىق خەلقنىڭكى، كىشىلەرنىڭكى ئۆزىنى ئۇنىڭغا قىبلە دەپ تۇتۇشقا ۋە ئۇنىڭدىن باشقا ئىنسانلارنىڭكى بۇنىڭدىكى شەھەرلىشىش مەسىلىسى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆينىڭكى ياشايدىغان، تۇرىدىغان جاينىڭ ئۆزى تۆت بۇرجەك ئۆي بولۇشى كېرەك دېگەن مۇشۇنداق مەقسەتكە قىلغان بولۇشى مۇمكىن. ئەمدى قاراپ باقساق، مانا شۇ ۋاقىتتىن تارتىپ ئاندىن كېيىن ئۆي شەھەرلىشىش ئىشى ئۇنىڭ ئالدىدا بولۇشى مۇمكىن. شەھەرلىشىشنىڭكى ئۆزى شۇ ۋاقىتتىن كۆپىنچە ئادەملەر بۇنى كۆرگەندىن كېيىن، ماڭغاندىن كېيىن قانداق، ھە، ياشىنىدىغان يەر مۇشۇنداق شۇكەن دەپ، بۇنى قارىتا ئاندىن كېيىن ئىنسانلار ئۆينى تۆت بۇرجەك سېلىپ مۇشۇنداق قىلىشى مۇمكىن. مانا بۇ ئېتىبار بىلەن شۇڭا بۇ ئۆينىڭ ئۆزى نېمە دەپ ئاتالدى؟ كەبە دەپ ئاتالدى. ئەمدى بەيت، بەيت دېگەننى مانا ئالدىنقى دەرستە نېمە قىلدى؟ ئۆي. بۇ يەردە ئەمدى ھېلىقى ئۆي دېگەن گەپ بولىدۇ. يەنى كەبىنىڭكى ئۆزىنى كەبە دەيدىكەنمىز، بەيت دەيدىكەنمىز، بەيتۇللا دەيدىكەنمىز. مانا مۇشۇنداق نېمە بار، ئىسمىچۇ بار. ئاللا تائالا كەبىنىكى، يەنى بەيت ھارامنى. يەنى بىر بەيتنىكى، ئۇ بەيت نېمە ئىدى؟ ھارام، ھۆرمەتلىك، ئۇلۇغ مۇشۇنداق بىر جاي ئىدى. مۇشۇنداق نە ئۆيچۇ ئىدى. چۈنكى ئاللاغا مەنسۇپ ئۆي بولغان ناھايىتى كاتتا ئۆي. بۇ ئۇلۇغ ئۆي. شۇ كەبىنىڭكى ئەتراپىدىكى ھەرەم، مىقات، ئاشۇ يەردە ئېھرام باغلايمىز، ۋاي، ئېھرام باغلىماي ئۆتسەك بولمايدۇ دېگەننىڭ ئۆزى، مانا مۇشۇ كەبە دېگەن تۆت بۇرجەك ئۆينى مۇداپىئە قىلىپ قوغداش ۋە ئۇنى ئۇلۇغلاشنىڭ سەۋەبىدىن بولغان گەپ. بولمىسا ئوخشاش. نېمە ئۈچۈن ئۇنداق قىلىدۇ ئۇ يەردە؟ پەقەت كەبە بولغانلىقى ئۈچۈن. مانا بۇ كەبىنىڭكى ئۆزىنى ئاللا تائالا مانا ئادەملەر ئۈچۈن نېمە قىلدى؟ قىيام قىلدى. يەنى ئادەملەرنىڭكى ياشاش ھاياتىنىڭكى ئاساس نېمىسى تۈگۈنى قىلدى. مانا كەبىنىڭكى ئۆزى بولغان ۋاقىت ئۆزىدە ئىنسانلارنىڭكى دۇنيادىكى ئىشلەش، ياشاش نېمىسى توغرا ھالەتكە كېلىدۇ. توغرا ھالەتتە بولىدۇ. ئەگەر كەبىدىن ئىبارەت بولغان بۇ ھۆرمەتلىك ئۆينىڭكى ئۆزى ئۇنىڭغا مانا ھۆرمىتى ساقلىماي، مۇشۇنداق ھەر خىل دۈشمەنلىك قىلىپ، مانا مۇشۇنداق ئۇنىڭغا قارشى تۇرۇپ ياكى ئۇنى يىقىتىپ ياكى نېمە قىلىدىكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىنسانلارنىڭكى يەر شارىدا ياشاش ھوقۇقى تۈگەيدۇ. تۈگىگەندىكىن قانداق بولىدۇ؟ قىيامەت بولىدۇ. مانا بۇ. ئەمدى بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا تۆۋەندىمۇ كېلىدۇ. تۆۋەندە ئىككى كىچىك پۇت ئىنسانلار چىقىپ كەبىنى خاراب قىلىدۇ دەپ. يەنى شۇ چاغدا ئاخىر زامان بولغان ۋاقتىدا. خاراب قىلغاندىن كېيىن ھازىر دۇنيانىڭ ئەھۋالىنى كۆرۈۋاتىمىز. ھازىر دۇنيانىڭ ئۆزى رەسمىي قۇتۇپلىشىپ، بۇ دۇنيانىڭ ئۆزى كىچىكلىشىپ، ئادەملەر ئاۋۇپ، يەيدىغان نەرسە، پايدىلىنىدىغان نەرسە ئازىيىپ، بىر-بىرسىگە ئىنسانلارنىڭ ئوتتۇرىسىدا مېھىر-مۇھەببەت ۋە ئىنسانلىق نېمىسى ئۇنىڭدىن ئازلاپ، بارغانچە ئىنسانلارنىڭ ئۆزى ياۋايى يىرتقۇچ ھايۋاننىڭ ھالىتىگىچە كېلىپ قالدى. كىم نېمە بولسا، ئاش بىر ئامال قىلىپ، بىچارىنى ئۇرۇپ، ئۇنىڭ قولىدا بىر نەرسە ئېلىپ، بىر بانا تۇتۇپ، بىر سەۋەب پەيدا قىلىپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئۇنىڭكى خەيرىياتلىرىنى ئېلىپ، بۇلاپ ئېلىپ ماڭىدىغان ئىش شۇ كەلدى. كەلگەندىن كېيىن ھازىرقى دۇنيادىكى مۇشۇنداق ھالەت شۇ بولۇۋاتىدۇ. ئۇنىڭ ئۈستىگە ھازىر مانا ئادەمنى ئۆلتۈرۈشتىن ئىبارەت بولغان قوراللارنىڭكى ھەر خىللىرى، مانا ھەر يامانلىرى ھازىر كەشىپ، ھازىر ياسىلىۋاتىدۇ. شۇنىڭ ئىچىدە بىر ساراڭ بىر، يەنى توغرا بولمىغان بىر چىقىدۇ. شۇڭا ئۇنداق بىر ئىشنىڭكى ئۆزىچۇ بولغىلى بولمايدۇ، دېگىلىچۇ بولمايدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ھازىر ئىسلام دىنىغا بولغان ئۆچمەنلىكنى ھەر يەردە كۆرۈۋاتىمىز. مانا ئۇ يەردە كۆرۈۋاتىمىز، بۇ يەردە كۆرۈۋاتىمىز. ھەتتاكى مەن مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ ئۆزىمۇ مانا ھەرەمگە، كەبىگە ھۇجۇم قىلىپ، ھاقارەتلەپ، مۇشۇنداق قىلىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. قۇرئانغا ۋە ئۇنىڭدىن باشقا ئەھلى ئىلمى ۋە ھىجابلارغا سەت كۆرسىتىپ قىلىۋاتقانلارنى كۆرۈۋاتىمىز. بۇ نېمىنى قىلىدۇ؟ مۇسۇلمانلارنىڭكى ئەھۋالى كۈندىن-كۈنگە بۇ تەرەپتىن بولغان، مانا بۇ سەۋىيەسى تۆۋەنلەۋاتقان. ئەمما كاپىرلارنىڭ ئۆزى كۈندىن-كۈنگە بۇلارنىڭكى دۇنيانى باشقۇرۇش ۋە كەشىپ قىلىپ، بىر نەرسىنى ئىجاد قىلىش، ياساشتىن ئىبارەت بولغان تېخنولوگىيە نېمىسىگە تەرەققىي قىلىپ بارغان. قاندىكى مۇسۇلمانلارنىڭكى، خەلقلەرنىڭكى ئۆزى، بىزمۇ شۇنداق قىلىمىز دەپ بۇ ئىشنى قىلسا، ئۇنىڭ تۆپىگە چىقىۋالغان ھاكىمىيەت بۇنى باستۇرۇۋاتقان. مانا مۇشۇنداق قالايمىقان ئىش بولغاندىن كېيىن، بۇ ئىشلارنىڭكى ئۆزى، يەنى ئاخىرىغا بېرىپ مۇسۇلمانلارنىڭ ئەڭ مەركەزىي يېرى قۇرئاننىڭمۇ قىلدۇق، ئۇنىڭ بىر ئىشى بولمىدى. يەنى تۇردى بۇلار. مۇشۇنداق قىلساقمۇ؟ ئەمدى كەبىنى بىر ئىش قىلىپ باقىلى دەپ، ئاشۇ 2000 كىلومېتىر، 5000 كىلومېتىر يىراقلار بىر نەرسە بىر ئېتىپلا بىر قىلمايدۇ دېگىلىچۇ بولمايدۇ. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئىنسانلارنىڭ ما دۇنيادا ياشاش نېمىسى قىلىدۇ؟ تۈگەيدۇ. قىيام دېگەن قىۋام. يەنى ئىنسانلارنىڭكى ياشاش ھاياتىنىڭكى ئاساس نېمىسى ئۇ؟ تۈگۈنى، يەنى قايىم، يەنى نۇقتىسى دېگەن مەنىدە. ۋىنا بەيتۇل ھارامنى ئىنسانلار ئۈچۈن قىيام قىلدى ۋە قىلدى ئاللا تائالا شەھر ھارامنى، ھەدىنى ۋە قالايىتى شۇنىڭغا ئوخشاش قىلدىكى، ئۇنىمۇ مانا قانداق ئۇلۇغ ئايدا، مانا ئۇلۇغ ئاي دەيدىغان شەھر ھارام بار. ئۇ شەھر زىلھىججە ياكى بولمايدۇ 3 ئاي ياكى 70 كۈن، مۇشۇ ئاي. ئۇنىڭدىن باشقا ھەدىيە. مانا ھەج قىلىش ئارقىلىق ھەج قىران ياكى تەمەتتۇ قىلىش ئارقىلىق قۇربانلىق قىلغان نېمە بار؟ بۇ. شۇنىڭدا قۇربانلىق قىلغان نەرسىگە بوينىغا بىر نەرسە ئېسىشتىن ئىبارەت بولغان نەرسە شۇنىڭغا ئوخشاش تۇرىدۇكى، ئىنسانلارنىڭكى مۇشۇ دۇنيادا ياشاشتىكى ئاساس نېمىسى قىلدى، تۈگۈنى قىلدى. ئەگەر ئىنسانلارنىڭ ئۆزى مانا بۇ ھەج قىلغىلى ئۇنىمىسا، مانا ئۇلۇغ ئاينى، مانا ئۇلۇغ ئايكەن، ھەج ئاي كېپتۇ دەپ ئۇنىڭ ھۆرمىتىنى بىلدۈرمەي ھەج قىلىمىز دېگەن ئىشنى قىلمىسا، ھەج پائالىيىتى تۈگەپ كەتكەن ۋاقتىدا قانداق بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ دۇنيانىڭ ھەممىسى ئىنسانلار مانا مۇشۇ دۇنياغا بېرىلىپ كېتىپ، ئۇ ئىشنى قىلمايدىغان بولىدۇ. قىلمايدىغان بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن دۇنيانىڭ ئىشى تۈگەيدۇ دېگەن گەپ. يەنى دېمەك، بۇ ئايەتكە ئاساسەن كەبىنىڭكى نەقەدەر ئۇلۇغ ئىكەنلىكى بۇ يەردە. كەبىنىڭكى بىز چۈشەنچە دەيمىزكى، ئاشۇ يەردىكى تۆت بۇرجەك بىر قانچە ئېگىز مېتىر ئۆيگە قاپقارا دېگەن بىلەن، شۇ ئۆينىڭكى ۋۇجۇدقا كېلىش، تۇپ تۇرۇشنىڭكى ئۆزى ئىنسانلارنىڭكى يەر شارىدا ياشاشنىڭكى ئاساس نېمىسى ئۇ، سەۋەب تۈگۈنى بۇ. ئەگەر ئۇ ئۆز ھالىتى خارابلىشىپ، ئاشۇنداق قىلىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يىقىتىمەن ياكى يوق قىلىمەن دەپ ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ شۇ ھالەتكە شۇ كېلىدۇ. ۋەيران بولىدىغان گەپ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەلى ئىبن ئابدۇللا، دېدى ئەلى. ھەدىس بايان قىلىپ بىزگە سۇپيان، دېدى سۇپيان. ھەدىس بايان قىلىپ بىزگە زايد ئىبن سەئىد. بۇ كىشى بولسا زۆھرىدىن، زۆھرى بولسا سەئىد ئىبن مۇسەييەبتىن. بۇ ئادەم بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. بۇ ئادەم بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، خاراب قىلىدۇ كەبىنى ئىككى پۇتچۇقنىڭكى ئىگىسى. كى ئۇ نېمىدىن ئىدى؟ ھەبەشتىن ئىدى، دەيدۇ. ئەمدى خەررەبە يۇخەررىبۇ تەخرىب. خاراب قىلدى دېگەن گەپ، يەنى بىر نەرسە تۇرۇۋاتقان بولسا، ئۇنىڭكى ئۆز ھالىتىنى يوقىتىۋەتتى دېگەن گەپ بولىدۇ. يەنى كەبىنىڭ ئۆزى، كەبىنىڭ ئۆز ھالىتى قالمايدۇ دېگەن گەپ. ئۆرۈۋاتىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى زۇل سۇۋايقەتەي. سۇۋايقەتەي دېگەن ساقۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. ساقۇن دېگەنى پۇت دېگەن گەپ. ئەمدى بۇنىڭكى تەسغىرى سۇۋايقەتۇن. تانى ئەكىرىشنىڭ ئۆزى مۇئەننەس بولغاندىن كېيىن بۇ يەردە تا كېلىشلىك. يەنى بۇ يەردە ئىككى پۇتچۇق دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ھاقارەت. يەنى ئۇلىنىڭكى شۇ ئىشنى قىلىدىغان ئادەم ئىككى پۇتى ناھايىتى ئىنچىكە. ناھايىتى ئاجىز. شۇ ئادەملەر ھەبىشىستان تەرەپتىن چىقىپ بىر مۇنچە تۈرلۈك ئادەملەر. مانا بۇلار كەبىنىڭ ئۆزىنى ۋەيران قىلىۋاتىدۇ، خاراب قىلىۋاتىدۇ. ۋەيران قىلىۋاتىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ھازىرقى ئەھۋالغا قارىساق، دۇنيانىڭكى نېمىسى ئەمدى بىر مەزگىل ياۋروپالىقلار قىلغان بولسىمۇ، ياۋروپالىقلار ئەرپىرقىنى بېسىپ تۇرۇپ، خەيراتى سوراپ، شوراپ ئاشتاق قىلسىمۇ، بۇ 50، 60 يىل، 100 يىلنىڭ ئالدىدا 500-600 يىل ئاشتاق قىلسىمۇ، يەنە ھازىرغا قەدەر قىلىۋاتىدىغۇ ئەمدى. بۇ دۇنيانىڭ نېمىسى تېگىشى، ئۆزگىرىپ كېتىشى مۇمكىن. ھازىر ئەمدى كېلىدىغان بايلىقنىڭكى ھەممىسى ئۇلار بىزمۇ قىلىدىكەنمىز، ئۇنى بەرگىلى ئۇنىمىغاندىكىن، ئۇ بىر نەرسە چىقمىغان ئادەملەرنىڭكى زېمىنىدا بىر پەقەت ئۇ لاي، ئاشتا بىر نەرسە بولغاندىكىن، قانداق قىلغاندىكىن، ئۇنىڭكى ئىگىسى ئاساسەن شۇلا بولۇشى مۇمكىن. ئافرىقىلىقلار. بولغاندىكىن، ئاندىن كېيىن بۇنىڭ كۈچ ئۇنىڭغا ئۆتۈشى مۇمكىن. يا بولمايدۇ، ئۇرۇش چىقىشى مۇمكىن. شۇنىڭ بىلەن بۇلار چىداپ تۇرالماي، ئاندىن كېيىن بىز مۇشتاق قىلدى دەپ، ئۇ چاغدا بىر دۈشمەن ئادەملەر چىقىپ، ئۇ چاغدا كەبىگە ھۇجۇم قىلغان بولۇشى مۇمكىن. بۇ بىزنىڭ زامانىمىزدا، بىزنىڭ زاماندا ھەرگىز بولمىدى، ھازىرمۇ بولمىدى. ئەمما بۇنىڭدىن كېلىشى كېيىن بولۇشى مۇمكىن. چۈنكى قۇرئان ۋە ھەدىستىكى مۆجىزىنىڭ ئۆزى بەزى ۋاقىتنىڭ ئۆزى كۆرۈپ، ۋاي، ما باركەن دەپ مۇشۇنداق بولسىمۇ، يەنە بەزى مۆجىزىنىڭ ئۆزى بىزنىڭكى زامانىمىزدا بولماسلىقىچۇ مۇمكىن. چۈنكى قۇرئانى كەرىم، شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزى قىيامەتكىچە داۋاملىشىدۇ. ئۇنىڭ ئۈچۈن قىيامەتكە نېمە ئىش بولىدۇ، قانداق ھالەت كېلىدۇ، ئۇنىڭ ئۈچۈن قۇرئان بىلەن ھەدىس قىيامەتكە ياشىغان ۋاقىتتىكى ئىنسانلارنىڭ ھەر زاماندىكى ئاش سەۋىيەسىدىن، ئىشىدىن ئەڭ يۇقىرى دەرىجىدە تۇرۇشى كېرەك. چۈنكى بۇ سۆز ئاللانىڭ سۆزى. يەنە ئۇ ھەدىس پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بولغان مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى، يەنى ئاللانىڭ ئەلچىسىنىڭ سۆزى. ئۇنداق بولغاندىكىن ھەر تەرەپتىن نېمە بولۇشى كېرەك؟ ئۇنىڭغا ئادەمنىڭ ئەقلىنى مانا ھەر تەرەپتىن يېتەكلەيدىغان، ئاقارتىدىغان، مانا ئۇنى ھەيران قالدۇرىدىغان بىر نەرسە بولۇشى كېرەك. ئاندىن كېيىن بۇ قۇرئان ۋە ھەدىسچۇ بولالايدۇ، بۇ مۆجىزە بولالايدۇ. ئۇ چاغدا ما قانداق گەپتۇ، بۇ مۇنداق دەپ ھازىر بىز ئۇقمىغان بىلەن، مانا بىزنىڭكى بىر قانچە ھەدىسنى مانا بۇرۇن ئۇقمايتتى، ئۇقمايتتى، يەنى ھازىرچۇ كۆرسەك شۇ ئەينى چىقىدۇ. مۇشۇنداقچۇ ئىش شۇ بۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايانلىسى يەھيا ئىبن بۇكەير. دېدى يەھيا، ھەدىس بايانلىسى لەيس، لەيس بولسا ئۇقەيل، ئۇقەيل بولسا ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا ئۇرۋىدىن، ئۇرۋە بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن. ۋە ھەدىس بايان قىلدى ماڭا مۇھەممەد مۇقاتىل. دېدى مۇھەممەد، خەۋەر بەردى ماڭا ئابدۇللا، ئۇ ئابدۇللا بولسا مۇبارەكنىڭ ئوغلى ئىدى، دېدى. مۇبارەكنىڭ ئوغلى. خەۋەر بەردى بىزلەرگە مۇھەممەد ئەبى ھەپسە. زۆھرىدىن، زۆھرى بولسا ئۇرۋىدىن، ئۇرۋە بولسا ئائىشە. مانا رازىياللاھۇ تائالا ئەنھادىن، دېدى ئائىشە. بەردىلەر بۇلار روزا تۇتتى ئاشۇرا كۈنى. مۇھەررەمنىڭكى 10-كۈنى مانا نېمە قىلدى بۇلار؟ مۇسۇلمانلار روزا تۇتتى. شۇنىڭ ئالدىدىكى رامىزان پەرز قىلىنغان. رامىزان پەرز قىلىشتىن بۇرۇن، مانا ئۇنىڭكى ئالدىدا ئاشۇرا كۈنى روزىچۇ تۇتتى. ۋە بىرتى، وكان يوما تستر فيه الكعبة. ۋە بىرتى ئۇ كۈن، بىر كۈنكى ئۇنىڭدا كەبىنى نېمە قىلدى؟ يوپۇقىنى يېپىلىدىغان بىر كۈنتى. مانا كەبىنىڭكى شۇ ۋاقىتتىن تارتىپ كەبىنىڭكى يوپۇقىنى ياپىدىغان ئادەت باركەن، قاپلايدىغان. شۇ كۈننىڭ ئۆزىدە ئاشۇرا كۈنى بار، مۇھەررەمنىڭ 10-كۈنى بولىدىكەن. مانا مۇشۇنچە قىلىتتى. ئۇ ۋاقىتتاكى ئاللا تائالا رامىزاننى پەرز قىلىۋىدى. يەنى رامىزاننى رەسمىي، شەھر رامىزان ئەللەزى ئۇنزىلە فىھى دېگەن ئايەت چۈشۈپ، رامىزان پەرز قىلغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بىر ئادەمكى خالىسا ئۇ ئادەم مانا شۇ كۈننىكى ئۆزى نېمە قىلسۇن؟ ئاشۇرا كۈنى روزا تۇتسۇن. بىر ئادەمكى خالىدى ئۇ ئادەم ئۇ روزا تۇتۇشنى، خالىدى شۇكى ئۇنى تەرك ئەتكەي. روزا تۇتۇشنى 10-كۈنى، مۇھەررەمنىڭ 10-كۈنى روزا تەرك ئەتكەن ئادەم بولسا ئۇنى نېمە قىلسۇن؟ ئۇنى تەرك ئەتسۇن دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا نېمە قىلدى؟ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. بۇ يەردە نېمە قىلسۇن؟ يەنى دېمەك، بۇ ئايەتكە ئاساسەن، كەبىنىڭكى ھۆرمىتى بولغان كەبىنىڭ ئۆزى بۇ مۇسۇلمان ئەمەس، مۇسۇلماننىڭكى ئالدىدىمۇ كىشىلەرنىڭكى ئۆزى شۇ كەبىنى ھۆرمەتلەپ نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇپۇق يېپىپ، بۇ مۇشۇنداق قاپلاپ، مۇشۇ ئىشنى ھەر يىلى بىر قاتارچۇ قىلىتتى دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئەھمەد. دېدى ئەھمەد، ھەدىس بايان بەردى بىزگە مېنىڭ ئاتام، دېدى ئاتام. ھەدىس بايان بىزگە ئىبراھىم، ئىبراھىم ھەججاج ئىبنى ھەججاجدىن. بۇ ئادەم بولسا قاتادىدىن، قاتادا بولسا ئابدۇللا ئەبى ئۇتبىدىن، بۇ ئادەم بولسا ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. مانا بۇ ئادەم بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن، جەزمەن ۋاللاھى، جەزمەن نېمە قىلسا، بەيتۇللانى ھەج قىلىسىلەر. ئەمدى بۇ قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەككە، مەدىنىگە بېرىپ، تېخى ئۇ بىرىنچى، ئىككى، ئۈچىنچى يىل ئەتراپىدا ئوخشايدۇ قارىغان چاغنىڭ ئۆزىدە. سۈلھى قىلىشنىڭكى ئالدىدىكى گەپكەن. جەزمەن بەيتۇللانى سىلىچۇ ھەج قىلىسىلەر. ئۇنى خاتىرجەم بولۇڭلار. ۋە جەزمەن ئۆمرە قىلىسىلەر. نېمىدىن كېيىن يەنە مانىڭدا؟ يەنە مانا باشقا گەپكەن. جەزمەن ھەج قىلىدۇ ئۇلار، ھەج قىلىدۇ، جەزمەن ھەج قىلىنىدۇ بەيتۇللانى ۋە ئۆمرە قىلىنىدۇ بەيتۇللانى. يەجۇج ۋە مەجۇجدىن كېيىنمۇ نېمە قىلىدۇ؟ ھەجچۇ نېمە قىلىدۇ؟ بەيتۇللانى ھەج قىلىنىدۇ ۋە ئۆمرە قىلىنىدۇ. ۋاللاھى بىللاھى دېدى. ئەمدى بۇ يەردە يەجۇج ۋە مەجۇج چىقىشتىن ئىبارەت بولغان بۇ ئىككى مەخلۇق. بۇ ئىنشاللا باشقا، تۆۋەندە باشقا يەردىمۇ كېلىدۇ. بۇ ئىككى مەخلۇق بولۇپ، بۇ ئىنسانلارنىڭ جىنسىدىنمۇ ياكى باشقا بىر مەخلۇقتىنمۇ؟ بۇ نەدە؟ بۇ بىر سىر. ئەمما ھازىر دەيدىكى، بىز يەر شارىنىڭ ھەممىنى ئوقۇپ بولدۇق، ھېچقانداق بىر يەر قالمىدى دەيدۇ. ئۇنداقچۇ ئەمەس. شۇ چىققاندىن كېيىن پۈتۈن ئىنسانلار، بۇ يەجۇج ئىنسانلارنىڭ ھەممىسىنى يەپ، نېمە قىلىپ، ۋەيران قىلىپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ بەيتۇلمۇقەددەس مۇشۇ يەرگە كېلىدىغان گەپ. كەلگەن ۋاقتىدا ئىسا ئەلەيھىسسالام ئۆلتۈرىدۇ دەيدۇ ئەنە. ئۆلتۈرگەن ۋاقتىدا دېمەك، ئۇ يەردە مۇسۇلمان قالمايدىغان گەپ. يەنى ئۇنى ئىش قىلىپ بولغاندىن كېيىن، ئۇنى ئۆلتۈرۈپ بولغاندىن كېيىن، يەنى ھەج قىلىش ۋە ئۆمرە قىلىشتىن ئىبارەت بولغان بۇ ئىش بولىدۇكى، يەنى ئۇ كېلىپ چىقىپمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە كەبىنى ۋەيران قىلالمايدىكەن. ئەمما ھېلىقى ھەبىشىستاندىن چىققان گەپ، بۇ قارىغانچە يەجۇجدىن چىققان كېيىن بولىدىغان ئوخشايدۇ. مانا مۇشۇنداقچۇ بولىدۇ دېمەكچى. ئەگەشتى، بۇ ئىبراھىمغا ئابان، ئىمران، قاتادىدىن. ياكى ھەججاج ئىبن ھەججاجقا ئەگەشتى ئابان، ئىمران، قاتادىدىن. ۋە دېدى ئابدۇراھمان شۇبىدىن. دېدى شۇبە، تۇرمايدۇ قىيامەت ھەتتاكى ھەج قىلىنغاي. دەپ مۇشۇنداق رىۋايەت قىپتۇ. لېكىن ئەۋۋالقىسى ئەكسەرۇ دەيدۇ ئىمام بۇخارىي. يەنى ئەۋۋالقىسىكى لا يۇھەججەننەل بەيتۇ ۋە لا يۇئتەمەرەننە دېگەن. بۇ نېمە؟ بۇ سەل جىق، يەنى مۇھەددىس ئالىملار بۇنى جىق رىۋايەت قىلدى. ئاڭلىدى قاتادە رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئابدۇللادىن، يەنى ئابدۇللا مۇبارەكتىن ياكى ئابدۇللا ئىبن ئابباستىن، ئابدۇللا مەسئۇدتىن ۋە ئابدۇللا بولسا ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن نېمە قىلغان؟ بۇنىچۇ ئاڭلىغان. دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، يەنى كەبىنىڭكى ھۆرمىتى ئاش مەجۇج مانا ئاشۇ بولغاندىن كېيىنمۇ يەنە ئاشتاقچۇ بولىدىكەن. يەنى كەبىنىڭ ئۆزىگە ھېچقاچان چېقىلمايدىكەن. شۇ چاغدا مانا ھەج قىلىش ۋە ئۆمرە قىلىشتىن ئىبارەت بولغان بۇ ئىنسانلارنىڭكى ئەسلى ياشاش، مانا تۇرمۇشىنىڭ ئاساس مەنبەيى بولغان بۇ نەرسە قېلىپ قالىدىكەن. قاچانكى شۇ چاغدا يۈزىدە ئاندىن كېيىن كەبىنى خاراب قىلىدۇ، ئۇنى قىيامەت بولىدۇ دېگەن گەپ. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى كەبىنىڭكى ھۆرمىتىچۇ ناھايىتى مۇھىم. ھۆرمىتى مۇشۇنىڭ ئۈچۈن باغلىق، مۇشۇنداق ئۇلۇغ دېگەن نېمە ئۇ گەپ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.